بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىمىزنىڭ 51-سانىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا ھەر دائىم دۇنيا كۈن تەرتىپىدىكى، مەيلى بۇ خەلقئارادىكى مەسىلىلەر بولسۇن ۋە ياكى شەرقىي تۈركىستان مەسىلىسى بولسۇن، كۈن تەرتىپتە تۇرۇۋاتقان ئەڭ يېڭى مەسىلىلەرنى ۋاقتى-ۋاقتىدا شۇ ساھەنىڭ مۇتەخەسسىسلىرىنى تەكلىپ قىلىپ، مۇلاھىزە قىلغان شەكىلدە ھۇزۇرۇڭلارغا سۇنۇپ كېلىۋاتىمىز. بۈگۈنمۇ تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، ئەلۋەتتە، 7-ئۆكتەبىردىن باشلاپ دۇنيانىڭ ئەڭ بىرىنچى نومۇرلۇق كۈن تەرتىپىدە تۇرۇۋاتقان ئىسرائىلىيە پەلەستىن توقۇنۇشى پۈتۈن دۇنيانى، مەيلى نەدە بولساڭلار، ئۇنىڭكى ئېچىنىشلىق كۆرۈنۈشلەر، بۇ مەنزىرىلەرنى كۆرمىگەن خەلقىمىز بولمىسا كېرەك. بۇ مەسىلىنى ئومۇمىي شەكىلدە پەلەستىن ئىسرائىلىيە توقۇنۇشىنىڭكى دۇنياغا قانداق تەسىر كۆرسىتىدىغانلىقى ھەققىدە مۇلاھىزە قىلغان شەكىلدە سۆھبەت ئۆتكۈزۈش ئۈچۈن ھۇزۇرۇڭلاردا ئولتۇرۇپتۇق. بۈگۈنكى پروگراممىمىزغا ئىلگىرىمۇ نۇرغۇن قېتىم پروگراممىمىزغا قاتنىشىپ بەرگەن ھۆرمەتلىك ئىككى مېھمىنىم بار. دوكتور ئەركىن ئەكرەم، ئەنقەرە ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى تارىخ فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئىستراتېگىيە مۇتەخەسسىسى ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇئاۋىن رەئىسى ئەنقەرەدىن قاتنىشىۋاتىدۇ. پروگراممىمىزغا قاتنىشىپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. رەھمەت. شۇنداقلا نىجات تۇرغۇن ئەپەندىم شىۋېتسىيەدىن قاتنىشىۋاتىدۇ. شىۋېتسىيەدە ھەم سىياسىي پائالىيەت قىلىۋاتقان، ھەم خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭ ياۋروپا تاشقى ئىشلار باشقا بۆلۈمىنىڭكى مەسئۇلى. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ قاتنىشىپ بەرگەنلىكىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز سىزگىمۇ. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇنداقتا، باشلاپ كېتەيلى، ھۆرمەتلىك مېھمانلىرىم. ئالدى بىلەن ئەمدى ھەر ئىككىڭلاردىن شۇ پىكرىڭلارنى ئاپ باقاي. بۇ ئېچىنىشلىق، بۈگۈن دۇنيا ئاخباراتلىرىنىڭ نەگە قارىساق، قايسى قانالنى ئاچساق، كۆز ئالدىمىزغا چىقىپ تۇرۇۋاتقان 7-ئۆكتەبىردە پەلەستىندىكى، يەنى ھازىرقى ھاماس تەشكىلاتىنىڭكى قەسسام برىگادىسى ئىسرائىلىيەگە، ئىسرائىلىيەنىڭ يىللاردىن بۇيان قىلىۋاتقان، پەلەستىن خەلقىگە كۆرسىتىۋاتقان تاجاۋۇزچىلىقىغا قارشى بىر ھەرىكەت باشلىدى، شەنبە كۈنى ئەتىگەندە. شۇ كۈندىن ئېتىبارەن تېخى توختىغىنى يوق، شىددەت بىلەن داۋام قىلىۋاتىدۇ. ۋە ئىسرائىلىيە بۇنىڭغا قايتۇرما ھۇجۇم قىلىپ، ھەر كۈنى ئۆلۈۋاتقان يۈزلىگەن ئېچىنىشلىق پارچە-پارچە بولۇپ كەتكەن بەدەنلەر، كىچىك بالىلارنىڭ، ئاياللارنىڭ، بىگۇناھ خەلق ئۆلتۈرۈلۈۋاتىدۇ بۇ يەردە. ئەمدى بۈگۈنكى كۈنگىچە ھېچكىم بۇنى توختىتالمىدى. بۇ مەنزىرىدىن ئالدى بىلەن ھەر ئىككىڭلار قانداق بىر ھېسسىياتقا، تۇيغۇغا كەلدىڭلار؟ نېمە ئۈچۈن بۇ ھالەتكە كەپ قالدى؟ ئالدى بىلەن ئىككىيلىڭلارنىڭكى پىكرىنى ئېلىپ، ئۇنىڭ كەينىدىن داۋاملاشتۇرساق باشقا سوئاللار بىلەن. ئەركىن ئەكرەمدىن باشلايلى، ھۆرمەتلىك ئەركىن ئەكرەمدىن. خوش، ئەمدى بۇنىڭ سەۋەبى ناھايىتى كۆپ ھەمدە ئۇزۇن ئەمدى. بۇ ئىبراھىم پەيغەمبەرگىچە بارىدىغان بىر ۋەقە بار بۇ يەردە. خوش. ئەمما شۇ 48دىن ئېتىبارەن ئەمدى مۇشۇ رايوننى ئىسرائىل ئۆزىنىڭكى تارىختىكى بىر زېمىنى ۋە يا يۇرتى دەپ كۆرگەچكە، بۇ يەردە بىر دۆلەت قۇرۇشنىڭكى يولىغا كىرگەن. شۇ ئۆز ۋاقتىدىكى بەزى شارائىتلاردىن، مىسال، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن، بۇ غەرب دۆلەتلەرنىڭكى بۇ يەھۇدىيلەرگە ھېسداشچىلىق بىلدۈرۈش دېگەن بىر ئارقا پىلان بار بۇ يەردە. ئامېرىكىنىڭكى قاتتىق قوللىشى بار بۇ يەردە. ئۇنىڭدىن باشقا ئۆزلىرىنىڭكى مۇشۇ نەچچە يۈز يىلدىن بېرى مۇشۇ دۆلەت قۇرىمىز دەپ ئاشۇنداق بىر ئارزۇسىدا بار. شۇنىڭغا پۇرسەت بىلەن ئارزۇنى مۇشۇ 48دە ئەمەلىيلەشتۈرۈشكە باشلىدى ئەمدى. شۇ كۈندىن باشلاپ ئەمدى ئىككى تەرەپنىڭكى بۇ جېدەللەر، ئۇرۇشلار، جەڭلەر توختىمىدى. باشتا ئەرەب دۆلەتلەر پەلەستىنلىقلار ئۈچۈن بۇ جەڭگە قاتناشقان بولدى ئىسرائىل بىلەن. كېيىن ئانىڭدىن كېيىن بۇ، مۇشۇ بولۇپمۇ مۇشۇ 2003-يىلدىن كېيىن بۇ ئىشلار ئۆزگىرىشكە باشلىدى. يەنى ئەرەب دۆلەتلەر شۇنى كۆردى، ئەمدى جەڭ بىلەن ئىسرائىل بىلەن بۇ مەسىلىنى ھەل قىلغىلى بولمايدىكەن دېگەن يەرگە كەلگەچكە، ئىسرائىل بىلەن ئۇرۇشمايدىغان بىر قارارنى ئالغان ئەمدى. كېيىن پەلەستىنلىقلارنىڭ ئۆزىنىڭكى تەشكىلاتلىرى بىلەن بۇ كۈرەشنى داۋام قىلدى. تارتىۋالغان يەرلەر بارغانسېرى كۆپەيدى. يەنى ھازىر پەلەستىنلىقلارنىڭ قولىدا ئەمدى بۇرۇنقى پەلەستىننىڭ %20دەك زېمىن قالدى. %80 قولدىن كەتتى. بۇ ئۇرۇش ۋە جېدەللەر كېيىنكى مۇشۇ 90-يىللارنىڭكى بېشىدىن ئېتىبارەن ئامېرىكىنىڭ ئارىلىشىشى بىلەن ھەر ئىككى تەرەپنى بىر تىنچلىق يولى بىلەن ھەل قىلىشنىڭكى كويىغا كىردى. بۇنى كەمپ دېۋىد نېمە، كۆرۈشۈشتە بۇنداق بولدى، ئەمما ھاماس بۇنى قوبۇل قىلمىدى. ھاماس بۇنى قوبۇل قىلمىغاندىن كېيىن، ئاراباتنىڭكى تەشكىلاتى قوبۇل قىلدى، ئەمما ھاماس تەشكىلاتى قوبۇل قىلمىغاچقا، ئىسرائىل بىلەن بولغان بۇ ئۇرۇشلار بۈگۈنگىچە داۋام قىلدى. ئاخىرىدا شۇ ئاراباتنىڭكى ۋاپات بولۇپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇ ھازىرقى ھاماس بىلەن ھازىرقى ئىسرائىل ھۆكۈمىتى، نېمە، ماۋۇ ئابباس ھۆكۈمىتىنىڭ ئارىسىندىمۇ نۇرغۇن جېدەللەر چىقىپ كەتتى. 2006دا تېخى ئۇرۇش جەڭلەرمۇ چىقىپ كەتتى. شۇنىڭغا بۇ ۋەزىيەت ئىسرائىلغا بىر پايدىلىق بولىدۇ. چۈنكى ئەرەب دۆلەتلەر بىراز ئۆزىنى تارتىۋالدى. پەلەستىنلىقلار ئىچىدىن ئىككىگە، ئاساس ئىككىگە بۆلۈنۈپ قالغاندىن كېيىن، ئىسرائىل ئۇنىڭدىن كېيىن ئاشۇ تارىختىكى ئېڭى بىلەن، يەنى پەلەستىن ئىسرائىلنىڭكى زېمىنى ۋە مەسجىدى ئەقسا، بۇ ئىبراھىم پەيغەمبەرنىڭ سالغان بۇ دىنىي ئىبادەتخانا. شۇنىڭغا بۇ يەنە مۇشۇ مەھدىنىڭ كېلىشىنىڭ ئالدىنى تەييارلىق قىلىش ئۈچۈن مۇشۇ ئەقسا جامىدە ئۆزىنىڭكى مۇشۇ دىنىي ئىبادەتخانىمۇ قۇرۇپ چىقىش، بولۇپمۇ مۇشۇ قۇدۇسنىڭكى ئەھمىيىتىنى تېخىمۇ ھېلىقى ئەھمىيىتىنى بىلگەچكە، ئۇنىڭ ئۆزىنىڭكى قىلىۋېلىش دېگەن نىيەت بار. شۇنىڭغا بۇ ھاماس بىلەن بولغان بۇ ئۇرۇش جېدەللەر نەچچە قېتىم بولدى. ئەمما ما قېتىم بىراز قاتتىقراق، بىراز شىددەتلىك بولۇپ كەتتى. ئۆلگەن ئادەمنىڭ 2 ھەپتە بولماي تۇرۇپلا 3000، 4000غا قاراپ مېڭىۋاتىدۇ. ئىسرائىل تەرەپتىنمۇ جىق ئادەملەر ئۆلدى، 1300دەك ئادەملەر. يەنى بۇرۇنقى بىلەن سېلىشتۇرغان چاغدا. خوش. شۇنىڭغا بۇ مەسىلە يالغۇزلا بۇ ئىككى تەرەپنى، يەنى پەلەستىن بىلەن بۇ ئىسرائىلنى ئالاقىدار قىلىدىغان مەسىلە ئەمەس. ئاشۇ رايوننىمۇ ئالاقىدار قىلغاندەك، بەزى چوڭ دۆلەتلەرنىمۇ ئالاقىدار قىلىدىغان بىر مەسىلە ئەمدى. پۈتۈن ئىسلام دۇنياسىنىڭكى كۆڭۈل بۆلگەن بىر مەسىلە. شۇڭا بۇ مەسىلىنىڭ ئوتتۇرىغا چىقىشى، يەنى ئۇرۇش، جەڭنىڭ چىقىشى نۇرغۇن بۇ مۇسۇلمانلارنى ھېلىقى ئەنسىرەشكە سالغاندەك، بەزى چوڭ دۆلەتلەرنىڭكىمۇ بەزى سىياسىتىگىمۇ تەسىر يەتكۈزگەن بولدى. ھازىر تېخى بۇنىڭ نەتىجە قانداق چىقىدۇ، تېخى ئالدىمىزدىكى كۈنلەردە تېخى كۆرىمىز بۇنى. خوش. خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت. نىجات ئەپەندىم، سىزدىنمۇ ئاڭلىساق. ئەمدى بىر قىسقىلا يىغىنچاقلىساق، بۇ بولۇۋاتقان ئۇرۇشلار نېمىنىڭكى، نىشانغا يەتمەكچى بولغاننىڭكى بىر قانلىق سىياسەت دەپلا چۈشەنسەك بولىدۇ بۇنى. چۈنكى بۇ ئۇرۇشنىڭكى ئىككىلى تەرەپنىڭكى ئۆزىنىڭكى قىلىۋاتقان بىر سەۋەبلىرى بار، ئۆزىگە چۈشلۈك ھەقلىق بولغان. مەسىلەن، ھاماسنىڭكى نېمىسىگە ئېيتساق، ئۆزىنىڭكى بەرگەن باياناتىغا قارىساقمۇ، بۇ يەردە بۇ فەلەستىن مەسىلىسىنىڭكى يېقىنقى نەچچە يىللاردىن بېرى كۆمۈلۈپ قالغانلىقىنى ۋە بۇ مۇستەملىكە ئاستىدا نۇرغۇن زۇلۇم نېمىلەرگە ئۇچرىغانلىقتىن، مەسىلىنى كۈن تەرتىپكە ئەكېلىش ۋە دەپ ئىپادىلىدى. ئەمما بۇ يەردە ئۆزىنىڭكى ئەينى 1948دە ۋەدە قىلىنغان ئىككى دۆلەت نېمىسىنى تېخى ئەمەلگە ئاشۇرغىنى يوق. ھەم بۇ زېمىن بۇلارنىڭكى بىر نېمىسى بولغاچقا، ئەسلى ئۆزىنىڭ تۇپرىقى. بۇ تۇپراقنى قايتۇرۇۋېلىش ۋە مۇستەملىكىدىن قۇتۇلۇش ئۈچۈن قىلىنغان بىر قارشىلىق بىلدۈرۈش بىر ھەرىكىتى ئەمدى. پەلەستىن نېمە، ئىسرائىلىيلىكلەر بولسۇن، بۇلارنىڭ نېمىسىدە قارىساق، بۇلار ئۆزىنىڭ تۇپرىقىنى گەرچە قانۇنسىز بېسىۋالغان بولسىمۇ، بۇ يەردە بىز ئۆزىمىزنىڭ ھەقلىق قوغدىنىشىمىز دەپ دەۋاتىدۇ ۋە بۇ يەردە كۈنلەردىن بۇيان كۆرۈۋاتىمىز، نېمىنى، غەززە زېمىنى ئۈزلۈكسىز بومباردىمان قىلىپ نېمە قىلىۋاتىدۇ. ئەلۋەتتە، بۇنىڭكى ئاساسلىرى مالۇم دېگەندەك، دىنىي ۋە ئۇزۇن، نۇرغۇنلىغان ئوخشىمىغان تەرەپلەردىن سەۋەبلىرى بار. ئەمما قارىساق، بۇ تەرەپتىن بۇ بولۇۋاتقان ئۇرۇشنىڭ نېمىسىدە ئەڭ كۆپ زىيان تارتىۋاتقان مەيلى پەلەستىن خەلقى بولسۇن، مەيلى ئىسرائىلىيە خەلقى بولسۇن، ئىككىلا تەرەپنىڭ خەلقى بۇنىڭغا ئېغىر بەدەل تۆلەۋاتىدۇ. خوش، كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى، دوكتور ئەركىن ئەكرەم، ئەمدى يىللاردىن بۇيان، بۇ قېتىم سىز ھازىر يۇقىرىدا سۆزلەپ ئۆتكىنىڭىزدەك، مەيلى ئىسرائىلىيەنىڭكى قولىدىكى قوراللار بولسۇن، ئامېرىكا ۋە پۈتۈن غەربتىن كەلگەن، ھەم ئۇنىڭكى تېخنىكىسى ئانداق، مانداق، ھەم ئىستىخبارات، موسادنىڭ كۈچى دۇنيادا ئانداق كۈچ، مانداق كۈچ دەپ، ئاغزى ئاغزىغا تېگىلمەي ماختالغان، ھەتتا بىر شۇنداق بىر سۆزلەر باركەن، پەلەستىنلىكنىڭ، بولۇپمۇ غەززىدىكى ھاماسنىڭ ئەزالىرى، مەسىلەن، ھەر قانداق بىر پەلەستىنلىكنىڭ بېشىغا بىر، بۇرنىغا پاشا قونسا، ئۇنى كۆرۈپ تۇرىدۇ موساد دەپ. لېكىن بۇ قېتىمقى 7-ئۆكتەبىردىكى ئۇرۇش ۋە ھازىرغىچە توختاۋسىز داۋام قىلىۋاتقان بۇ ئىلگىرىكى ئاشۇ ئەرەب-ئىسرائىل ئۇرۇشىدىمۇ بولمىغان دەرىجىدە ئىسرائىلنىڭمۇ، ئەمما 1300دىن جىقراق ئادىمى ئۆلدى ھازىرغىچە. بۇنداق بىر تالاپەتكە ئۇچراپ كېتىشى، ئىسرائىلىيەنىڭ ھەم دۇنيادىكى يۈزىنى ھەممە جەھەتتىن چۈشۈرگەن بولدى. ئىسرائىلىيەنى ناھايىتى ئالاقىدار قىلىۋەتكەنلىكى كۆرۈلۈپ تۇرىدۇ. بۇنداق بىر ئەھۋال سىزچە قانداق يۈز بەردى؟ بۇنى ئىسرائىلىيە، مەسىلەن، ھەر خىل ئانالىزلار بولۇۋاتىدىغۇ، بۇنى بىلەتتى ياكى نۇرغۇن، مەسىلەن، سەل قاراش بار، ئۇ بۇ خاتالىقلار بار، ئەمدى ھازىر ئۇنى دېيىشكە بولمايدىغان خىلمۇ خىل ئانالىزلار بولۇۋاتىدۇ ئەمدى. بۇ ھالەتكە قانداق بولۇپ كەپ قالدى ھاماس، مەسىلەن، ھاماس بۇ دەرىجىدە ئىسرائىلىيەنى، ئىسرائىلىيەگە ھازىر ئەمدى ھەسسىلەپ ئۇنى ھاۋادىن بومباردىمان قىلىپ كېچە-كۈندۈز، ھېلى پاراڭلىشىمىز، سۆھبەتلىشىمىز ئۇ مەسىلىلەرنىمۇ. بۇ ئەھۋال قانداق بولۇپ يۈز بەردى سىزچە؟ ھاماستەك بىر تەشكىلات، ئىسرائىلىيەدەك دۇنيادا مانداق كۈچۈم بار دەۋاتقان بىر دۆلەتنى بۈگۈن ھازىر 13-كۈنگە قەدەم قويدى، تېخىچە تەسلىم بولمىغان شەكىلدە ئۇنى باش ئەگدۈرەلدى دەيلى ئەمدى. باش ئەگدۈرۈشكە تىرىشىۋاتىدۇ يەنى. توغرا، بۇ ھاماسنىڭكى تەييارلىقى ناھايىتى مۇكەممەل بولغانلىقىنى كۆرۈۋاتىمىز. ھەم بۇ ھۇجۇم قىلىشنىڭكى ئىستىللىرى، تاكتىكىلىرى ۋە ئىشلەتكەن ئەسۋابلار، يەنى ھاۋادان، قۇرۇقلۇقتان، دېڭىزدان ئوخشاش ۋاقىتتا بىر ھۇجۇم قىلغاننى كۆردۇق. ھەم سىزمۇ دەپ ئۆتكەندەك، ئىسرائىل ئىستىخباراتى شۇنداق كۈچلۈك، تاشقى ئىستىخبارات بولغان موساد كۈچلۈك. تاشقى نېمىشقا كۆرەلمىدى؟ ئامېرىكىمۇ نېمىشقا كۆرەلمىدى بۇنى؟ مىسالىغا، مۇشۇ رۇسلار ئۇكرائىناغا كىرىشتىن بىر ھەپتە ئەۋۋەل ئامېرىكا دېدى، يەنى رۇسىيە ئۇكرائىنانى ئىشغال قىلىدۇ، ھۇجۇم قىلىدۇ. ئىككى كۈن قالغان چاغدا يەنە دېدى. ئىككى كۈن قالغان چاغدىمۇ ماۋۇ ناتونىڭكى رەئىسىمۇ بۇ رۇسىيە ھۇجۇم قىلىدۇ ئۇكرائىناغا دېدى. ۋاقتىدا جىق ئادەم ئىشەنمىگەن، ئەمما ئاشۇنداق بولدى. يەنى دېمەكچى، ئامېرىكىمۇ كۈچلۈك، نېمىشقا كۆرەلمىدى؟ بۇ يەردە جىق سوئال بار ئىدى. بۇ ئىشنىڭكى ئارقىسىدا يوشۇرۇن يەرلەردە نېمە سەۋەب بار، ئۇنى ئېنىق بىلمەيمەن، ئەمما بۇ ئىستىخبارات بىلەن مۇناسىۋەتلىك بەزى مىسالنى بېرىپ جاۋاب بېرىشكە تىرىشاي. بۇ ئامېرىكىنىڭ پېنتاگوندا ناھايىتى ئاتاقلىق، ئەمما ئۆزىنى ناھايىتى مۇنداق يوشۇرۇن تۇتقان بىر مۇتەخەسسىس بار، ھەربىي مۇتەخەسسىس. يەنى ئەندرۇ مارشال دېگەن بىر ئادەم. بۇنىڭكى ئوقۇغۇچىلاردىن بىرسى مۇشۇ ژاپونىيەنىڭكى ئامېرىكىغا قارشى 41نىڭكى 12-ئايدا بېرىپ ھۇجۇم قىلغانتى. خوش. پېرل ھاربور. ھۇجۇمى دەيدۇ، ھەممىمىز بىلىمىز. ئۇنى ژاپونىيە 8 ئاي تەييارلىغاندا ئۇ ھۇجۇمنى. ئاڭغىچە ئامېرىكىغا نۇرغۇن مۇشۇ نېمىلەر، مەلۇماتلار كېلىپ بوپتىكەن. يەنى بۇ ئىستىخبارات كەلگەندە، مۇشۇ ژاپونىيە ئامېرىكىغا قارشى بىر يەردە ھۇجۇم قىلماقچى. ئەمما ئىستىخبارات، ئۇ تەتقىقاتچى ئەمدى مۇنداق دەيدۇ، ئىستىخباراتلار كەلگەن تەقدىردىمۇ، مۇشۇ ھۆكۈمەتنىڭكى، مۇشۇ قارار بەرگۈچىلەر بۇنى توغرا ئىشلىتەلمىسىمۇ، ئۇ ئىستىخبارات مىڭ توغرا بولسىمۇ، يەنە توغرا ئىش قىلالمايدۇ دەپ. ئۇ ئەندرى مارشالنىڭ يەنە بىر ئوقۇغۇچىسى بار. ئۇ بولسا مۇشۇ گراھام ئېلىسون دېگەن بىرسى. ھارۋارد ئۇنىۋېرسىتېتىدىكى پروفېسسور. ئۇمۇ مۇشۇ 70-يىلنىڭ بېشىدىكى ئامېرىكا مۇشۇ كۇباغا قارشى تەييارلىغان ھۇجۇمنى ۋە كېيىن رۇسىيەمۇ مۇشۇ نېمە، روكەتلەرنى كۇباغا يەرلەشتۈرۈشتە ناھايىتى بىر خەتەرلىك ۋە جىددىي بىر مەسىلە بولغانتى شۇ ۋاقىتتا. يەنى ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى بولۇشى مۇمكىن. ئۇمۇ دەيدۇ، ئاخبارات، ئىستىخبارات كېلىۋاتىدۇ، ئەمما بۇ قارار بەرگۈچىلەر بۇنىڭغا توغرا قارار بېرەلمەيۋاتىدۇ دەيدۇ. شۇنىڭغا ئىشلار، ۋەزىيەتلەر كەسكىنلەشكەن دەيدۇ. شۇنىڭغا بۇ 19-ئەسىردىكى بۇ ئىستراتېگىيە مۇتەخەسسىسى بار، كارل كلوسېۋىتس دېگەن بۇ گېرمان ئاتالىق بىرسى. ئۇ دەيدۇ، ئىستىخباراتنىڭ ئۆزىمۇ بەزەن توغرا كەلمەيدۇ دەيدۇ. بەزى ئىستىخبارات توغرا بولۇپ كېلىدۇ، بەزىلىرى خاتا بولۇپ كېلىدۇ. شۇنىڭغا توغرا، خاتا مەلۇماتلار ھەممىسى بىر يەرگە كەلگەن چاغدا، بىر مەركەزگە يىغىلغان ۋاقتىدا قايسىنىڭ توغرا، قايسىنىڭ خاتا دېگەننى، بىر قارارنى بېرەلمەي، پۇرسەتنى قاچۇرىدىغان ئەھۋاللار بولىدۇ دەپ چۈشەندۈرگەن. شۇنىڭغا بۇ ئامېرىكا مىسالغا CIA تەشكىلاتى قۇرۇلغاندىن كېيىنمۇ، مەيلى مۇشۇ ئوتتۇرا شەرقتىكى ئۇرۇشلار بولسۇن، ئەبەي مەن دېگەن ئەرەبلەر بىلەن ماۋۇ ئىسرائىلنىڭ ئارىسىدىكى تۆت قېتىم ئۇرۇشلار بولسۇن، ۋيېتنامدىكى ئۇرۇشلار بولسۇن، سوۋېتلار ئىتتىپاقىنىڭ چۆكۈشى بولسۇن، CIA بۇنى بىلەلمىدى، مىسال دەپ، ئالدىنلا بىلەلمىدى. 11 سېنتەبىر ۋەقەسىدىمۇ شۇنداق جىق مەلۇماتلار باركەن، ئەمما يەنە بىلەلمىدى-دە. يەنى بەزەن مۇشۇ ئەڭ كۈچلۈك ئىستىخبارات تەشكىلاتىمۇ بەزى مەسىلىلەرنى، بەزى ۋەزىيەتلەرنى بىلەلمەيدىغان ئەھۋاللارمۇ بار. ئەمدى بۇ ئىسرائىل مۇشۇنداق بىر ئەھۋالغا ئۇچرىدىمۇ، ئۇنى بىلمەيمەن. ئىنشاللا بۇ ئىشنى بىلىدىغان ۋە ئارقا پىلاندىكى ئادەملەر كېيىن بۇ ھەققىدە بىر رېپورتاژ بەرگەن چاغدا، ئىنتېرۋيۇ بەرگەن چاغدا بەلكى بىلىپ قالارمىز. ئەمما بۇ ۋەقە ئەمدى مۇشۇ ئىسرائىل ھۆكۈمىتىگىمۇ بىر ئېغىر بېسىم بولدى. چۈنكى بۇ مەسىلىنى ئەگەردە ئىسرائىلنىڭكى مەنپەئەتىگە قارىتا بىر نەتىجىلەنمىسە، يەنى ئاخىرلاشمىسا، نېتانياھۇ ھاكىمىيىتىمۇ بۇ يەردە كۆپ تۇرالمايدۇ. چۈنكى ئۆلگەن ئادەملەر بەك جىق. خوش. بۇنىڭدىن باشقا، بۇ ئىسرائىلنىڭكى دۆلەتنىڭ ئىچىدىمۇ نۇرغۇن ئىسرائىللىقلارمۇ بۇ نېتانياھۇ ھاكىمىيىتىگە قارشى ۋە پەلەستىنلىقلار بىلەن ئىناق ئۆتۈپ، ئۇرۇشمايدىغان ھالغا كېلىش لازىم دەيدىغانلارمۇ بار. بۇنىڭدىن باشقا، بۇ ياۋروپادا، ئامېرىكىدىكى يەھۇدىيلارنىڭ بەزىلىرىمۇ بۇ نېتانياھۇ ھۆكۈمىتىنىڭ قىلغىنىنىڭ توغرا ئەمەسلىكىنى تىلغا ئەكېلىپ تەنقىد قىلىۋاتىدۇ. ھەتتا ئامېرىكىدىكىلەر مۇشۇ ئامېرىكا كونگرېگە بېسىپ كىرىپ، بۇ ئىسرائىل ھۆكۈمىتىنىڭ قىلغىنىنىڭ خاتا بولغانلىقى. شۇنىڭغا بۇ جەڭ ئەگەردە ئىسرائىل ھۆكۈمىتىنىڭكى پايدىسىغا بولماي قالسا، ئىسرائىل ھۆكۈمىتىمۇ، ھازىرقى نېتانياھۇ ھۆكۈمىتىمۇ تەس كۈندە قالىدۇ دەپ ئويلايمەن. بۇنىڭدىن باشقا، ئامېرىكا بۇ نېتانياھۇ ھاكىمىيىتىنى قوللىغاچقا، ئەنگلىيەمۇ قوللىغاچقا، ئەتىگۈنكى بۇ نەتىجە، ھېلىقى ئەبەي دېگەن، بۇ مەنپىي بىر نەتىجە بولۇپ قالسا، خوش. قارشى. ھازىر ئامېرىكا ۋە ئەنگلىيەگىمۇ قاتتىق نېمە، زىيان كېلىدۇ، خەلقئارادا تەنقىدلەر. بۇ زىياننىڭ تەتۈرى كىمگە پايدا بولىدۇ دېگەندە، خىتاي بىلەن رۇسىيەگە بولىدۇ. شۇنىڭغا بۇ جەڭنىڭكى نەتىجىسى ناھايىتى مۇھىم ئەمدى. ھازىردىن باشلاپلا بەك ۋەھشىي، بەك دەھشەت بىر جەڭنى ئېلىپ بېرىۋاتىدۇ ئىسرائىل. بۇنىڭ ئاقىۋىتى نېمە بولىدۇ؟ مىسالغا، ئەرەب دۆلەتلەر باشتا بىراز ئوتتۇرىدا تۇرۇپ، يۇمشاقراق مۇنداق تەنقىد قىلىپ باشلىدى. ما ئۇزىغانسېرى ئۇنىڭدىن كېيىن تەنقىدلەرمۇ ئېغىرلىشىشقا باشلىدى. جو بايدېن بىلەن كۆرۈشىدىغان پۇرسەتنىمۇ قوللىمىدى، ئىشلەتمىدى. يەنى رەت قىلىۋەتتى. بۇ ئامېرىكىغا بولغان ئىشەنچسىزلىك، ئامېرىكىنىڭكى بۇ رايوندىكى تەسىرىنىڭكى ئاجىزلىغانلىقىنىمۇ كۆرسىتىدۇ. ئۇنىڭدىن باشقا ئامېرىكا ۋە غەربلىكلەرنىڭ ئويلىغان بىر پىلانى بار. مۇشۇ ھىندىستان، ئوتتۇرا شەرق ۋە ياۋروپا ئىقتىسادىي كورىدورى پىلانى. بۇ يەردە ئەمدى مۇشۇ ئىسرائىل بىلەن ئەرەب دۆلەتلەرنى ھېلىقى تىنچلىق ھالىغا ئەكېلىپ تۇرۇپ، ھەمكارلىقنى كۈچلەندۈرۈش بىلەن ئىسرائىلغا بىر پايدىلىق بىر نەتىجە يارىتاتتى. ھازىر مانا سەئۇدى ئەرەبىستانمۇ ئىسرائىل بىلەن بولۇۋاتقان بۇ دىپلوماسىي كۆرۈشۈشنىمۇ توختاتتى. خوش. قالغانلىرىمۇ ئەگىشىپ ئەمدى قىلىدۇ بۇنى. شۇنىڭ بىلەن ئىسرائىل بىلەن رايون دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتلەرمۇ يىرىكلىشىپ كەتتى. بۇ يىرىكلىشىشمۇ يەنە مۇشۇ ئىسرائىلغا بىر زىيان كېلىدۇ. بەلكى مېنىڭكى ئويلاپ يېتەلمىگەن بەزى مەنپەئەتلىرى بولۇشى مۇمكىن ئىسرائىلنىڭ، ئەمما ئۇنى ھازىر مەن بىلمەيمەن. خوش، خوش. كۆپ رەھمەت. ئەلۋەتتە، ھەر ئىككىلىڭلارنىڭكى جاۋابىغا قوشۇمچە قوشقۇڭلار بولسا قوشساڭلار بولىدۇ. مەن يېڭى سوئال سوراشتىن بۇرۇن. نىجات ئەپەندىم، ئەمدى مۇشۇ، بۇ ئۇرۇش ئەلۋەتتە ئىسرائىلىيەگە كۆرە ھاماس ۋە ياكى ئۆزىنىڭ زېمىنىنى قوغدىماقچى بولغان ھەر قانداق بىر پەلەستىنلىك تېررورچى ئەمدى. ئۇ پۈتۈن مېدىيالىرىدا ۋە دۇنيادىكى ئىسرائىلىيە باشقۇرۇۋاتقان مېدىيالاردا ئەلۋەتتە ئۇلارنى ئەڭ بەتبەشىر شەكىلدە كۆرسىتىدۇ. خۇددى خىتاي بىزنى قانداق تېررورچى دەپ كۆرسەتكەن بولسا، ئۇ ئىشغالچى ئەلۋەتتە شۇنداق كۆرسىتىدۇ ئەمدى. بۇ ھەر قانداق كىشىگە ئايان بىر مەسىلە. ئەمدى مۇشۇنچىۋالا باشتا ئەلۋەتتە بۇ ئۇرۇش باشلىنىشتىن بۇرۇن ئەگەر، پروگراممىمىزنىڭ ۋاقتى يەتمەيدۇ، نۇرغۇن مەسىلىلەر بار پاراڭلىشىدىغان ئەسلىدە، سۆھبەتلىشىدىغان نۇرغۇن، بۇ مۇشۇ 7-ئۆكتەبىر ھۇجۇم باشلاشتىن بۇرۇن ئايلارچە ئىسرائىلىيە مۇسۇلمانلارنىڭكى بۇ تۇنجى قىبلىسى بولغان مەسجىدى ئەقساغا ئەسكەرلىرى بىلەن خالىغانچە بېسىپ كىرىپ، ئۇ يەردە مۇسۇلمانلارنى ئۇرۇپ دەسسەپ، مەسچىتلەرنىڭ ھۆرمىتىنى بۇزۇپ، بۇنىڭغا پۈتۈن دۇنيا ئاگاھلاندۇرۇش بەردى. ئۆز ۋاقتىدا شۇ ھاماسمۇ نەچچە قېتىم ئاگاھلاندۇرۇش بەردى. بۇنداق قىلما، بۇنى چوقۇم بىز رەددىيە قايتۇرىمىز، بۇنىڭ جازاسىنى تارتىسەن دەپ. ئۇنىڭ كەينىدىن تۇيۇقسىز ئەمدى شۇنىڭغا قارىتا بۇ قېتىم ھاماسنىڭ تەشكىلاتنىڭ رەھبەرلىرىمۇ بۇ ھۇجۇم باشلانغاندىن كېيىن، بىز ئەنە شۇ مەسجىدى ئەقساغا ۋە مۇسۇلمانلارغا مەسچىتكە كىرگىلى قويماي شۇ شەكىلدە قىلغان بۇ دەپسەندىچىلىككە ئاساسلىق بۇ ھۇجۇمنى قوزغىشىمىزدىكى سەۋەب، بۇ بىرىنچى سەۋەبىمىز، شۇنىڭغا رەددىيە قايتۇردۇق. ئىككىنچى، ئىسرائىلىيەنىڭ قولىدا 6000دىن جىق بىزنىڭ ئەسىرلىرىمىز بار. بۇنى قايتۇرۇۋېلىش، بۇ ھەرىكەتنىڭ ئاساسلىق مەقسىتىنى بىر قانچە تېمىغا بۆلۈپ ئېلان قىلدى ئەمدى ئۇرۇشتىن كېيىن. ئەمدى مۇشۇنچىۋالا ئۇنىڭ كەينىدىن بۇ قايتۇرما ھۇجۇم ھازىرغىچە داۋام قىلىۋاتىدۇ. كۈنسېرى ھاماسنىڭ ئادەملىرىنى تىرناقنىڭ ئىچىدە ئۇنى ئۇرىمەن دەپ، ئۇنىڭغا ھۇجۇم قىلىمەن دەپ، پۈتۈن قارا قويۇق ھالەتتە بومباردىمانلارنى كۆرۈۋاتىمىز. ئۆلگەنلەرنىڭ 60% پىرسەنتىگە يېقىن، ھەتتا ئۇنىڭدىنمۇ يۇقىرىسى كىچىك بالىلار، ئاياللار، خەلق، نورمال خەلق ئەمدى پارچە-پارچە بولۇپ كېتىۋاتقان. بۇنى بۈگۈن داۋام قىلىۋاتقان بىر ۋەزىيەتتە، پۈتۈن دۇنياغا دېموكراتىيە ئۆگىتىۋاتقان، دېموكراتىيەدىن ھەر ئىككى گەپنىڭ بىرسى دېموكراتىيەدىن سۆز ئاچىدىغان پۈتۈن غەربنىڭكى شەرتسىز ھالەتتە ئىسرائىلىيەنىڭ بۇ ۋەھشىيلىكىنى قوللىشى، ئۇنىڭ ئارقىسىدا تۇرۇشى، ئارقا-ئارقىدىن پايپاسلاپ ئىسرائىلىيەگە كېلىپ، ئۇنىڭ كەينىدە ئىكەنلىكىنى بىلدۈرۈشى. سىزچە بۇ نېمىنى ئىپادىلەيدۇ ئەمدى؟ غەربنىڭكى ئىككى يۈزلىمىچى ئىكەنلىكىنى ئىپادىلەمدۇ؟ نېمىنى ئىپادىلەيدۇ سىزچە؟ سىلەر غەربتە ياشاۋاتىسىلەر مەسىلەن. ئەلۋەتتە، بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن قۇرغان ئامېرىكىنىڭكى باشچىلىقىدىكى غەرب دۇنياسىنىڭ قۇرغان بىر ئۇنىۋېرسال قىممەت قارىشى. سىستېما بۇنى. بۇ قېتىمقى ئۇرۇشنىڭكى ئىسرائىلىيەنىڭكى قايتۇرۇپ بەرگەن جاۋابىنى ھەقلىق چىقىرىش، ئامېرىكا ئۆزىنىڭكى بىر دېموكراتىك قىممەت باشقىلار بۇنىڭ نېمىسىنى تەسىر ئاشتۇردى. بۇنىڭدىن كېيىن ئامېرىكا غەرب دۆلەتلىرى ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە دەيدىغان نەرسىنى سۇنىدۇ دەيدىغان سوئال چىقتى. گەرچە خاماس ھۇجۇم قىلىش ئارقىلىق بەزى خەلقنى، بىگۇناھ پۇقرالارنى ئۆلتۈرۈشكە سەۋەب بولغان بولسىمۇ، ئەمما ئۇنىڭكى بىر سەۋەبى بار. يەنى ئەڭ ئالدى بىلەن تارىخىي سەۋەبى بۇ بېسىۋېلىنغان تۇپراق ئىدى ۋە ئۇنىڭ باشقا سىز دېگەندەك بىر قاتار كىچىك سەۋەبلەرنى بىلدۇق. بۇ يەردە كۆپىنچە بۇ دۆلەتلەرنىڭكى، غەرب دۆلەتلىرىنىڭكى باشلىقلىرىنىڭ دەۋاتقان نەرسىسىگە قارىساق، خاماسنىڭ تېررورلۇق ھۇجۇمىدىن كېيىن ئىسرائىلىيەنىڭكى قانۇن ۋە ھەقلىق بولغان بىر جاۋاب قايتۇرۇشىنى قوللايمىز، ئۇلارغا ھېسداشلىق بىلدۈرىمىز دەپ، ئىسرائىلىيەنىڭكى بۇ غەززە رايونىدا قىلىۋاتقان، پۇقرالارنى ئۆلتۈرۈۋاتقان بۇ نېمىسىنى ھەقلىق چىقىرىشقا تىرىشىۋاتىدۇ. خاماس ئاتمىغان بولسا، ئىسرائىلىيە بۇنداق قىلمايتتى. ئەمەلىيەتتە بۇ نەچچىلىك تۇتىدۇ، تۇتمايدۇ، ئۇنى ھەممىمىز بىلىمىز. چۈنكى بۈگۈنكى دۇنيادا يوشۇرغىلى بولىدىغان نەرسە جىق يوق. ئەركىن بىر مېدىيا بار، دۇنياغا ھەممە نەرسە ئۇچۇرلار. مەسىلەن، بۇ ئىسرائىلىيە جاۋاب قايتۇرغاندىن كېيىن بۈگۈنكى كۈندە نۇرغۇن سىياسىي دۆلەتلەرنىڭ باشلىقلىرى قوللىغان بولسىمۇ، يەنە بىر تۈركۈم قوللايدىغان بەزى پارلامېنت ئەزالىرى، بەزى تەسىر دائىرىسىدىكى كىشىلەر، ھەتتا يەھۇدىيلار ۋە بۇ يەردىكى مۇسۇلمان ۋە مۇسۇلمان نۇرغۇن ئادالەتپەرۋەر كىشىلەر، مەسىلەن، غەرب دۇنياسىدا كوچىغا تۆكۈلۈپ، بىر تەسىر كۆرسىتىشكە، بۇ نارازىلىقنى بىلدۈرۈۋاتىدۇ. يەنى بۇ غەربنىڭكى دەۋاتقان، قوللاۋاتقان بۇ ئىسرائىلىيەنىڭ ھۇجۇمىنى، بۇنىڭ ئاساسسىز ئىكەنلىكىنى، بۇنىڭ ئۆزلىرىنىڭ قىممەت قارىشىنى ئۆزلىرى يەۋاتقانلىقىنى، ئۆزلىرى بۇزۇۋاتقانلىقى، ئۆزلىرى قۇرغان سىستېمىنى ئۆزلىرى يىپىرتىۋاتقانلىق، مانا بىر رېئاللىقنى كۆرىمىز. ئەمدى مەسىلەن، ھازىر خىتاي دەۋاتىدۇ، مەسىلەن، ئا تەرەپتىن بۇ مەسىلىنىڭ ھەل قىلىش نېمىسى، ئىككى دۆلەت نېمىسىگە قايتىش، 1967دىكى چېگرا نېمىسىگە قايتىش ۋە فەلەستىننىڭكى خەلقىنىڭكى مۇستەقىل بىر دۆلىتىنى قۇرغان چاغدا بۇ مەسىلە يىلتىزىدىن ھەل بولىدۇ دەۋاتىدۇ. خىتاي خۇددى ئادالەت تەرەپتە تۇرۇۋالغاندەك كۆرۈنۈۋاتىدۇ، بۇنى ئېلىپ قاراڭ سىز يەنە. مەسىلەن، ئامېرىكا بۇ باشلىق غەرب دۆلەتلەر يەنى بۇنى ئادىل بولمىغان بىر تەرەپتە تۇرۇش ئارقىلىق ئۆزلىرى تىكلىگەن بىر ئىماژنى، بىر ئۆزلىرى تىكلىگەن دۇنياغا ياراتقان خەلق ئۇنىۋېرسال قىممەت قاراشنى يىپىرتىۋاتىدۇ، ئاجىزلىتىۋاتىدۇ دەپ چۈشەنسەك بولىدۇ ئەمدى. خوش. ئەمدى ئەركىن ئاكا، مۇشۇ يەردە ئەمدى بىر سوئال سوراشقا، سوئال سورىشىمىز كېرەك ئەمدى. پەلەستىن خەلقى مەيلى بۈگۈن ئىسرائىلىيە پۈتۈن ئاخباراتلىرىدا سۆزلەۋاتقان نېمىلىرىدە غەرب پۈتۈنلەي قوللاۋاتىدىغان بۇنى. خۇددى ئۆزىنىڭ پۈتۈن بۇ مېدىيادىكى ئاخباراتقا چىققان، ھەتتاكى مۇشۇ پەلەستىنلىكنىڭ مۇشۇ ئېچىنىشلىق ئۆلگەنلىرىنىمۇ ھازىر مۇشۇ بىر قانچە كۈندىن بۇيان تىۋىتتېر بولسۇن، فېيسبۇك بولسۇن، مۇشۇنىڭغىمۇ ئارىلىشىپ، ئىسرائىلىيە مەيلى پۇل خەجلىگەن بولسۇن ۋە ياكى شۇنىڭ بېشىدىكىلەرنى كەلتۈرگەن بولسۇن، شۇ كۆرۈنۈشلەرنىمۇ چەكلەپ، نۇرغۇن نەرسىنى ھېلىقى ئالگورىتمنى شۇ خەلق ئاچقان ھامان چىقمايدىغان، ئاز چىقىدىغان، ئىسرائىلىيەنىڭ ئېلان قىلغان نەرسىسى ئەڭ ئالدىغا يۈگرەپ چىقىدىغان شەكىلدە پۈتۈن مېدىيادىمۇ ھازىر قاتتىق بىر جەڭ بولۇۋاتقانلىقى ئېنىق كۆرۈپ تۇرۇۋاتىمىز. نۇرغۇن فېيسبۇك، مىليونلارچە ئەگەشكۈچىسى بار فېيسبۇكنىڭكى شۇ ھېساب قاناللارنىڭ تاقىلىۋاتقانلىقى ئارقا-ئارقىدىن كۆرۈۋاتىمىز. يەنى پەقەت مەيداندا، پەلەستىندە ئۇ يەردە خەلقنى ئۆلتۈرۈش بىلەن بىرگە ئاخباراتتىمۇ نۇرغۇن قولدىن كەلگەننى قىلىۋاتىدۇ ئەمدى. بۇنداق بىر جىنايەت ئەمدى نورمال خەلققە بولۇۋاتقان بىر، يەنى ئەركەكلەرچە ئەسكەر-ئەسكەر شەكىلدە ئۇرۇشىدىغان ئىش يوق. بۇ يەردە پۈتۈنلەي قارا قويۇق شەكىلدە ئۆلتۈرۈۋاتقان بىر ۋەزىيەتتە. ئىلگىرى ئۇرۇشنىڭ باشلانغان كۈنى ئىسرائىلىيەنىڭ قايتۇرما ھۇجۇم قىلغىنىغا دەرھال بايانات ئېلان قىلىپ، ئۇ بۇ دەپ ئىسرائىلىيە تەرەپتە تۇرۇپ، كېيىن ھازىرقى ۋەھشىيلىك، بولۇپمۇ قايسى كۈنكى دوختۇرخانىنى، ئالدىنقى كۈنى كېچىدە دوختۇرخانىدا 500گە يېقىن ئادەمنى ئۆلتۈردى. ئۇ كىچىك بالىلارنىڭ پارچىلىنىپ كەتكەن بەدەن. بۇ ۋەھشىيلىكنى ئارقا-ئارقىدىن كۆرۈپ، يەنە مۇشۇ نومۇسسىزلارچە تېخى ھاماسقا دۆڭگەپ قويىدىغان شەكىلدە بۇ كۈلكىلىك بىر ئىشنى قىلىۋاتقانلىقىغا قارىتا، ھەتتا غەربتىمۇ نۇرغۇن ئىسرائىلىيەنى قوللاۋاتقانلار، كەچۈرۈم سوراپ، ئۆزىنىڭ پىكرىنى، ئۆزىنىڭ مەۋقەسىنى ئۆزگەرتىۋاتقان بىر ۋەزىيەتتە، غەربتىكى نۇرغۇن، بولۇپمۇ بۇ مەسىلىدە بۇ قېتىم ئۇيغۇرلارنىڭكى، ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭكى، شۇنىڭ جۈملىسىدىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى دەرھاللا ھازىرغىچە ئۆزىنىڭ پىكرىنى ئۆزگەرتمەسلىكى، ئىسرائىل تەرەپتە تۇرۇشى، بۇ نېمە ئۈچۈن؟ ئەجەبا غەربتە پائالىيەت قىلىۋاتقان بىزنىڭ ئۇيغۇرلىرىمىز ئۇلاردىن، يەھۇدىي تەشكىلاتلىرىدىن پۇل ئالغانلىقى ئۈچۈن ئۇنىڭ ئارقىسىدا تۇرۇۋاتامدۇ؟ ئوخشاش، بىزگە ئوخشاش 48-يىلدىن باشلاپ ئىشغالىيەتكە ئۇچرىغان بىر خەلق ۋە پۈتۈن ھوقۇقىدىن، ئەركىنلىكىدىن ئايرىلىپ قالغان، بارلىق ھازىر مەسىلەنگە، يەنى ئۇرۇش جىنايىتى ئىشلەۋاتىدۇ دەۋاتىدۇ بۇنى. پۈتۈن دۇنيا دەۋاتىدۇ. نە سۇ، توك، پۈتۈن نەرسىنى چەكلەپ قويۇپ، بومباردىمان قىلىۋاتىدۇ ئەمدى. مۇشۇنداق بىر ۋەزىيەتنى كۆرۈپ تۇرۇپ، ئىشغالىيەتكە ئۇچرىغان خەلقنىڭكى ئۇنىڭغا بەرگەن رەددىيەسىنى، قايتۇرما ھۇجۇملىرىنى ھەقسىزلىق كۆرۈپ، ئۇنى تېررورلۇق سانايدىغان شەكىلدە بىز قانداق بولۇپ بۇ ھالەتكە كەپ قالدۇق؟ مەيلى سىياسىي جەھەتتىن بولسۇن، ئەلۋەتتە بۇنىڭ دىنىي نۇقتىلىرىنى باشقا پروگراممىلاردا توختىلىۋاتىمىز. بۇنىڭغا قانداق قارايسىز؟ نېمە ئۈچۈن پۈتۈن غەربتىكى ئۇيغۇرلىرىمىزنىڭ ئاساسىي جەھەتتىن ئىسرائىلىيە تەرەپكە ئۆزىنى ئاتتى بۇ قېتىم؟ توغرا، بۇ باشلانغۇچتا ھاماسنىڭكى ھۇجۇمى بىلەن نۇرغۇن ئىسرائىللىقلارنى ئۆلتۈرگەن بولدى ۋە نۇرغۇن پۇقرالارنىمۇ قاچۇرغان بولدى. يەنى بۇنداق بىر پەيتتە ئەمدى غەربتە بۇ پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان تەشكىلاتلار بۇ ئەبەقى دېگەن پۇقرالارغا ھۇجۇم قىلغاننى تەنقىد قىلغان. بۇ ئىسرائىلنىڭ تەرىپىدە تۇردى دېگەن ماناغا كەلمەسلىك لازىم دەپ ئويلايمەن. ئىككىنچىسى، بۇ غەربتە بۇ پائالىيەت قىلغاندىن كېيىن سىياسەت ئويۇنى دېگەن بىر نەرسە بار. سىياسەتنى ئەمدى مۇشۇنداق ئويناشقا توغرا كېلىدۇ. ئەگەردە ھېسسىيات بىلەن ياكى دىنىي ئېتىقاد بىلەن ياكى بۇ ئۇرۇق-تۇغقاندارچىلىق دېگەن نۇقتىئى نەزەردىن قارىسا، مەسىلە يەنە باشقىچە بىر نەتىجە چىقارغىلى بولىدۇ، يەنى مەسىلىگە قاراپ. شۇنىڭغا بۇ سىياسەت مۇشۇنداق بىر نەرسە ئەمدى. بەزەن سېنىڭكى ئويلىغىنىڭ، ئېتىقادىڭ بىلەن، تۇيغۇڭ بىلەن تەتۈر بولۇپ قالغان ئەھۋالغا قارشى بىر ئىپادىنى قىلىشقا مەجبۇر قالىسەن ئەمدى. ئەگەردە سەن جىم تۇرۇۋالساڭ، خەقلەرمۇ بۇنىڭدىن كېيىن ئۇيغۇر مەسىلىسىدىمۇ جىم تۇرۇۋالىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ داۋانى تېخىمۇ خەلقئارادا ئېلىپ بېرىش ئۈچۈن خەلقئارادا مەيدانغا كەلگەن چوڭ-چوڭ ۋەقەلەرگە ئۆزۈڭنى كۆرسىتىش ۋە ئۆزۈڭنىڭ مەسىلىسىنى ئۇ ۋەقەگە باغلاش ئۈچۈن بىر نەرسىلەرنى قىلىشقا توغرا كېلىدۇ. شۇنىڭغا بۇ مەيلى ئامېرىكا بولسۇن، مەيلى خىتاي بولسۇن، بەزەن سىياسەتنى، بەزى سىياسەتلەر ئۇنىڭكى خالىغىنى ۋە ئويلىغىنى ئەمەس. بەزى نېمىلەر، ئىپادىلەر ۋە پوزىتسىيەلەر ئۇنىڭ ئىستىگىنىدەك بولماسلىقى مۇمكىن. بولۇپمۇ خەلقئارادىكى بۇ مۇرەككەپ بىر ئەھۋاللاردا بۇ سىياسەت ئېلىپ بېرىش بەك قىيىنغا توختايدۇ. شۇنىڭغا بۇ ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ئىچىدە مەسىلىگە پەرقلىق نۇقتىئى نەزەردىن قارىغاچقا، نۇرغۇن مۇشۇ ئوخشىماسلىق پىكىرلەر ئوتتۇرىغا چىقىدۇ ئەمدى. مىسالغا، ئوخشاش نەرسىمۇ ياۋروپا بىرلىكىدىمۇ بولدى. شۇ باشلانغۇچتا دەۋاتىمەن. مىسالغا، ئۇ ياۋروپانىڭكى بوررېل دېگەن ئادەم مۇشۇ نېمىنى، ئىسرائىلنىڭكى ھۇجۇم قىلىپ، نۇرغۇن پۇقرالارنىڭ ئۆلۈشىنى تەنقىد قىلدى. ئەمما يەنە بىر باشلىقى، ئايال بولغان فون دېر لايېن، ئۇ ئەمدى ھاماسنى تەنقىد قىلدى. يەنى بۇ كۈنلەردە ياۋروپا بىرلىكىمۇ ھېلىقى پىكىرنى ۋە يا ئىپادىسىنى ئوخشاشلاشتۇرۇش ئۈچۈن ھازىرغىچە يىغىن ئېچىپ تېخى ھەل قىلالمايۋاتىدۇ. ئەسلىدە ئامېرىكىدىمۇ ئوخشىمايدىغان ئاۋازلارمۇ بار. يەنى ئوخشاش بىر ئامېرىكىدا نېمە ئۈچۈن ئىككى خىل ئاۋاز چىقىدۇ، بەش خىل ئاۋاز چىقىدۇ دەپ ئويلايمىز، ئەمما ما ۋەزىيەت ئۇزىغانسېرى، ئاۋۇ ۋەھشەتلەر، دەھشەتلەر كۈچلەنگەنسېرى، يەنى كۈچلۈك بىر شەكىلدە بىزگە كۆرۈنگەندىن بېرى، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ نېمە، ئىسرائىلنى تەنقىد قىلىدىغانلارمۇ كۆپىيىۋاتىدۇ. بۇ ئەھۋاللار بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىدىمۇ بولدى. مىسالغا، ئەڭ باشتا رۇسىيە مۇشۇ ئىككى تەرەپنىڭكى ئوق ئېتىش، يەنى جەڭنى توختىتىش ئەمەس، بىر-بىرسىگە ئوق ئېتىشنى توختىتىش لازىم دەپ، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى بۇ خەۋپسىزلىك دائىمىي كونسېيىدا بۇنى مۇزاكىرە قىلىشقا باشلىدى. باشلىغاندىن كېيىن ئەمدى بۇ ئامېرىكا تەرىپى يا ئىسرائىلنىڭكى ئۆزىنى قوغدايدىغان ھەققىمۇ بار، نېمىشقا بۇنى تىلغا ئالمايسىلەر دەپ. ئۆتكەن كۈندە يەنە بۇ برازىلىيەمۇ يەنە بىر تەكلىپنى قويدى. يەنە ھاماسنىڭ قىلغانلىرىنىمۇ تەنقىد قىلغان بولدى. ئىسرائىلنىڭكى قىلغانىنىمۇ تەنقىد قىلغان بولدى. ئەمما ئامېرىكا يەنە ئۇنىمىدى. چۈنكى بۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى ئاساس بۇ قانۇنىنىڭ 51-ماددىغا تايىنىپ، ئىسرائىللىقلارنىڭ ئۆزىنى قوغدايدىغان ھەققىمۇ بار، بۇنى نېمىشقا تىلغا ئالمايسىلەر دەپ، ئۇنى يەنە رەت قىلىۋەتكەن. يەنە بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭكى ئەزالىرى، يەنى خەۋپسىزلىك كونسېيىنىڭكى دائىمىي ۋە دائىمىي بولمىغان ئەزالىرىنىڭ ئارىسىدىمۇ مۇنداق ئورتاق بىر كۆز قاراش يوق ئەمدى. ئەبەي دېگەندەك، سىياسىي مەسىلىسى ئوتتۇرىغا چىققان چاغدا ھەر خىل كۆز قاراشلار بولىدۇ. مەسىلە نېمە ئۇ دېگەندە، ئۇيغۇر تەشكىلاتلارنىڭ ئارىسىدا بۇ ئۆزىنىڭكى كۆز قاراشنى ئوتتۇرىغا قويغان چاغدا بىر-بىرسىگە ھۇجۇم قىلىشنىڭ ھاجەت يوق دەپ ئويلايمەن. ھەممىسى ئۆزىنىڭكى پىكرىنى ئوتتۇرىغا قويسىلا يېتىدۇ. ئەگەردە بىر-بىرسى بىلەن ئۇرۇشۇپ، سوقۇشۇپ قالسا، ئۇ ۋاقتىدا ئەمدى خىتاينىڭ پايدىسىغا بولىدۇ، بىزگە زىيان بولىدۇ. ھەممە ئادەم بۇ ئەركىن دۇنيادا ئۆزىنىڭ پىكرىنى بايان قىلسۇن. ئەمما ما تەشكىلات ئانىڭغا، ئا تەشكىلات مانىڭغا ھۇجۇم قىلغان تەقدىردە، بۇ سىياسەتنىڭ تېخى ئەھلى بولمىغانلىقىنى كۆرسىتىدۇ بۇ. شۇنىڭغا بۇ خەلقئارادىكى بۇ سىياسەتلەر ئوڭاي بولغان بولسا، بىزنىڭ ئىشىمىزمۇ ئاسان بولۇپ كېتەتتى. پەلەستىنلىقلارمۇ ئىشىنىمۇ ئوڭايلاشتۇرالاتتى. ئۇلار بىزدىن نەچچە ھەسسە كۈچلۈك. شۇنىڭغا بۇ ھېلىقى ئالتۇننى زاكا سوقسۇن دەيدىغۇ، قوينى قاسساپ سويسۇن دېگەندەك، بۇنداق سىياسىي مەسىلىلەرنى مۇشۇ مەسىلىدە ئەھلى بولغان ئادەملەر قىلىشى لازىم دەپ ئويلايمەن. خوش. كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى بۇ گېپىڭىزنى ئەگەردە نىجاتنىڭ قوشىدىغان، سىزنىڭ گېپىڭىز بارمۇ يوقمۇ بۇنىڭغا قوشىدىغان؟ نىجات. ئۇنداق بولسا مەن مۇشۇ يەردە سىزنىڭ جاۋابىڭىزنى ئاڭلاش جەريانىدا، مەسىلەن، بۇ سىياسەت نۇقتىسىدىن قاراپ تۇرۇپمۇ نۇرغۇن قارارلارنى ياكى ئىپادىلەرنى بىلدۈرگەن بولۇشى مۇمكىن دەپ دېدىڭىز. مەسىلەن، ئەگەر سىياسەت نۇقتىسىدىن قارىغان ۋاقتىمىزدىمۇ، مەسىلەن، پۈتۈن غەربتىكى نۇرغۇن تەشكىلاتلار، مەيلى ئامېرىكىدىن بولسۇن، پات-پات، مەسىلەن، مۇشۇ ئىسلام دۇنياسىنىڭ يىللاردىن بۇيان قاقشاۋاتىدۇ، مەسىلەن. ۋە بىزمۇ قاقشاۋاتىمىز. ئىسلام دۇنياسىنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىگە ئىگە چىقمىغانلىقى، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى، ئۇيغۇرلار تارتىۋاتقان بۇ ئېچىنىشلىق پاجىئەنى ئىسلام دۇنياسىنىمۇ كۈچلۈك شەكىلدە كۈن تەرتىپكە كەلتۈرۈشىمىز كېرەك، دەپ، تا ئامېرىكىدىن تارتىپ دۇنيانىڭ نۇرغۇن يەرلىرىدىن كېلىپ، پۈتۈن مۇسۇلمان دۇنياسىغا، ھەر خىل دۆلەتلەرگە بېرىپ، ئاشۇ يەردە دەردىمىزنى قولدىن كەلگەنچە ئاڭلىتىۋاتقانلار بار، مەسىلەن. ۋە نۇرغۇن ئاخباراتلارغا چىقىپ قىلىۋاتقانلار بار. بۇ خىل ئىپادىدىن كېيىن، يەنى، چۈنكى نۇرغۇن ئىسلام دۇنياسىدا ئاساسىي جەھەتتىن ھەممە دۆلەتلەر پەلەستىن، ئىسرائىلىيە مەسىلىسىدە ئىسرائىلىيەنى بىر ئىشغالىيەت كۈچى، پەلەستىن خەلقىنىڭ ئىشغالغا ئۇچرىغان بىر مەزلۇم خەلق ئىكەنلىكىنى بىلىدۇ، قولدىن كەلگەنچە شۇنىڭغا ياردەم قىلىشقا تىرىشىدۇ. ئەمدى بۇنداق بىر ئىپادىدىن كېيىن، بۇ پۈتۈن بىزنىڭ تەشكىلاتلىرىمىزنىڭ ھەممىسى ئىسلام دۇنياسىنىڭكى قوللىشىنى بىزنىڭ بۇ مەسىلىمىزدە قولغا كەلتۈرمە دەۋاتقان، بۇنىڭغا تىرىشىۋاتقان بىر تەشكىلاتلار. بۇنىڭدىن كېيىن قانداق ئىسلام دۇنياسى بۇ ئىپادىدىن كېيىن، بۇنى ئوچۇق بايانات ئېلان قىلغاندىن كېيىن، ئىسلام دۇنياسىدا قانداق شەرقىي تۈركىستان مەسىلىسىنى كۆتۈرۈپ بارالايدۇ؟ چۈنكى ئۇنداق بارغان ۋاقتىدا سەن ئۆزەڭگە ئوخشاش بىر ئىشغالغا ئۇچرىغان، بىزنىڭ قىزىل سىزىقىمىز بولغان بۇ مەسىلىلەرگە سەن سەكرەپ قوپقان بىر خەق ئىكەنسەن، ئىشىڭنى قىل دېمەمدۇ، مەسىلەن. بىزنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىگىمۇ زىيان بەرمىدىمۇ بۇ مەسىلىگە؟ ئىسلام دۇنياسىدا بۇنىڭدىن كېيىن ئېلىپ بارىدىغان نۇرغۇن پائالىيەتلىرىمىزگە پالتا چاپمىدىمۇ ئەمەلىيەتتە؟ نىجات ئەپەندىم، سىز بۇنىڭغا بىر جاۋاب بەرسىڭىز. ئەلۋەتتە، بۇ 1.7 مىليارد مۇسۇلمان بار بۈگۈنكى دۇنيادا. بۇ بىر ھېسابلاپ كەلسەك، بىر زور كۈچ. گەرچە بۈگۈنكى شەرقىي تۈركىستان مەسىلىسىدە نۇرغۇن مۇسۇلمان دۆلەتلەر، يەنى مۇسۇلمانلار ياشايدىغان دۆلەتلەر، بۇلار شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ئىزچىل خىتاي تەرەپنى تۇتۇپ كېلىۋاتقان بولسىمۇ، ئەمما بۇ يەردىكى خەلق يەنە بىر ئاساسىي بىر كۈچ، بۇمۇ، بۇنى ھېلىقى قولدىن بېرىپ قويغىلى بولمايدىغان بىر كۈچ دەپ قارايمىز بۇنىڭغا. خوش، خوش. بۇنى بېرىپ قويماسلىق كېرەك. بۇنىڭمۇ تەرىپىدە شۇڭا بىز، مەسىلەن، شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى بىز دەسلەپتە بىتەرەپ تۇرۇپ، باياناتنى بەرمىگەنتۇق. بەرمەي، كېيىن مەسىلىنىڭ تەرەققىياتى ئۆزگىرىپ، ئىسرائىلىيەمۇ قايتارما ھۇجۇمدا بىگۇناھ خەلقلەرگە ھەددىدىن زىيادە ئېغىر قىرغىنچىلىقلار، ئۆلتۈرۈشلەر، غەربتىمۇ بۇ ئۆزگىرىشلەر پەيدا بولغاندىن كېيىن، بۇ نېمىنىڭكى، بىگۇناھ خەلقلەرنىڭكى قىرىلىشىنىڭكى توغرا بولمىغانلىقىنى ئەيىبلىگەن ھالەتتە بىزمۇ بىر تەشكىلىي بىر بايانات بەردۇق. بۇ ئارقىلىق نۇرغۇنلىغان مۇسۇلمان تەشكىلاتلار ۋە دۆلەتلەرنىڭكى ئورگانلارنىڭكى نېمىسىگە ئېرىشتۇق بۇ يەردە. ئەمما بۇ ھېلىقى قانداق ھېلىقى تەرەپ تۇتۇپ ئىسرائىلىيەنى دۈشمەن قىلغانلىق ئەمەس بىزنىڭكى، مەسىلەن، بۇ يەردە بىر ھەق-ئادالەت مەسىلىسى بار، بىر قىممەت قاراش مەسىلىسى بار. ۋە بۇنىڭكى نېمىسىمۇ كېيىن ئاۋاي دېگەندەك ئۇرۇشنىڭكى خاراكتېرى ئۆزگىرىپ، ئىسرائىلىيەمۇ ئۆزىنى قوغدايمىز دەپ، ئۇلارمۇ بىر خاتالاشقان بىر نېمىسىنى ئوتتۇرىغا چىققاندىن كېيىن بىزمۇ بەردۇق. شۇڭا ھېلىقى مۇسۇلمان دۇنياسىنىڭكى خەلقىنى يوقىتىپ قويۇشقا بولمايدۇ. چۈنكى شەرقىي تۈركىستان داۋاسىدا بۇ خەلقلەر مۇھىم رول ئوينايدۇ دەپ قارايمىز. خوش، خوش. نىجات ئەپەندىم، سوئال، ھېلىقى سوئال نۆۋىتىسىز كەپ قالغاچقا سىزدىن سورىلىپ قالدى ما سوئال. ئەركىن ئاكامنىڭ جاۋابىنى تېخىمۇ بەك ئۈمىد قىلىمەن بۇ مەسىلىدە. چۈنكى غەربتىكى پۈتۈن تەشكىلاتلىرىمىزمۇ، چۈنكى مەن پۈتۈنلەي بۇ ھېلىقى دىنىي جەھەتتىن، ھېسسىيات جەھەتتىن ئويلىمايۋاتىمەن. ئۇنى ئايرىم پروگراممىمىزدا بىر مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن قانداق مۇئامىلە قىلىشىمىز كېرەكلىكىنى توختىلىۋاتىمىز ۋە بۇنىڭدىن كېيىنمۇ توختىلىمىز، ئەلۋەتتە. بۈگۈن پەقەت سىياسىي مەسىلە ھەققىدە توختىلىۋاتىمىز. ئەركىن ئاكام، مۇشۇ غەربتىن مەسىلەنگە، مەيلى قۇرۇلتاي بولسۇن ۋە ياكى باشقىلىرى بولسۇن، غەربتىكى ناھايىتى كۈچلۈك مۇسۇلمان تەشكىلاتلار بىلەن ئەڭ ئاخىرقى مۇشۇ يېقىنقى يىللاردا خېلى چوڭ-چوڭ پائالىيەتلەرنى مۇسۇلمان تەشكىلاتلار بىلەن قىلدىڭلار، قىلىۋاتىدۇ. ۋە مۇسۇلمان دۆلەتلەرگىمۇ نۇرغۇن زىيارەتلەردە بولۇۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن، يەنى بۇ قېتىم ئۇيغۇرلىرىمىزنىڭ قانداق بىر سىياسىي كاللا بىلەن بۇ شەكىلدە پوزىتسىيە بىلدۈردى، بىۋاسىتە ئىسرائىلىيەنى تەرەپتە تۇرۇپ، ما يەردە ئۆلۈۋاتقان ئون مىڭلارچە، مىڭلارچە ئىنسانلارنى، كىچىك بالىلارنى بۇنى كۆزگە ئەپ قويماستىن. بۇنىڭدىن كېيىن غەربتىكى مۇسۇلمانلارنىڭ تەشكىلاتىنىڭ قېشىغا بارسىمۇ، ماڭا ئىشىڭنى قىل دېيىشى مۇمكىن. يەنى سىياسىي جەھەتتىن بىز ئۆزىمىزگە ئۆزىمىز، يەنى داۋايىمىزغا زىيان يەتكۈزمىدۇقمۇ بۇ تۇتۇم بىلەن؟ بۇ ھازىرقى سورىغان سوئالنىڭكى ئۆزىلا بىر مەھەللە سىياسەتنىڭكى سوئالى. يەنى خەلقئارا سىياسەتتە بۇنداق بولمايدۇ. مىسالغا، مۇشۇ ئىسرائىلغا قارشى ئىككى ئاساس كۈچ بار، يەنى پەلەستىننىڭ ئىچىدە. ۋە بىر-بىرسى بىلەن جەڭ-جېدەل بولۇپ كەتكەن. خوش. ھەر ئىككىسىنىڭكى سىياسىتى ئوخشىمايدۇ بىر-بىرسىگە. بىرسى غەرب بىلەن ۋە دۇنيا بىلەن يېقىنراق، بىرسى يەنى ئىران ياكى بەزى مۇسۇلمان دۆلەتلەر بىلەن يېقىن. ئەمما ھەر ئىككى تەشكىلات بۇ ئىسرائىلگە قارشى بۇ پائالىيەت ئېلىپ بېرىۋاتقاننى بىلىدۇ پۈتۈن دۇنيا. ئەمما ئىشلەتكەن ئۇسلۇبلىرى، سىياسەتلىرى ئوخشىمايدۇ. مىسالغا، پەلەستىن ھۆكۈمىتىنىڭ رەئىسى مەھمۇد ئابباسمۇ بۇ ھاماس پۈتۈن پەلەستىنلىقلارغا نېمە، بۇ ۋەكىل بولالمايدۇ دەپمۇ ئېلان قىلغان. شۇنىڭغا بۇ ئەمما بۇ قېتىمقى ئۇرۇشتا، بۇ قېتىمقى ئۇرۇشتا ھاماسنى قوللىدى. بۇ قېتىمقى، مەسىلەن، ھۇجۇمدا ھاماسنى قوللىدى ۋە تۇنجى قېتىمقى باياناتىدا ئەبەيما سىزمۇ دېدىڭىز ئەمدى. ھاماسنىڭكى بۇ بىگۇناھ ئىنسانلارنى ئۆلتۈرۈشنى تەنقىد قىلىش بىلەن، خوش. ھاماسنى تەنقىد قىلدى ياكى ئىسرائىلنى قوللىدى ماناغا كەلمەيدۇ. بۇ نېمە، مەھمۇد ئابباسنىڭكى تەشكىلاتىمۇ ئىسرائىلنىڭ بۇ نېمە، ھاماسنىڭكى تۇرۇۋاتقان جايدىكى خەلقىگە قارشى بۇ شىددەت بىلەن ۋە جىنايەت بىلەن ئېلىپ بارغان سىياسىتىنى تەنقىد قىلىۋاتىدۇ. بۇ مەھمۇد ئابباسنىڭ بۇ ھاماسنى قوللىغان مانانى چىقارغىلى بولمايدۇ. ئەبەي دېدىمغۇ، ھەر قانداق بىر ۋەزىيەت ئوتتۇرىغا چىققان چاغدا خىلمۇ خىل نۇقتىئى نەزەردىن قارىغان ۋاقتىدا خىلمۇ خىل نەتىجىگە بارغىلى بولىدۇ. خىلمۇ خىل نەتىجە چىقىدۇ. شۇنىڭغا بۇ قارارنى بەرگەن، بۇ بەياننامىنى ئېلان قىلغانلارنىڭكى ئاساس ھېلىقى نۇقتىئى نەزىرىگە قاراپ، ماۋۇ نېمە دەيمىز، باھالاش لازىم دەيمەن. خوش. ئەگەردە ھەممە خىل نېمىلەر، پىكىرلەر ۋە شۇنداق تەنقىدلەر چىقىپ كەتكەن تەقدىردە، ئۇ مەسىلىنى مۇرەككەپلەشتۈرگەندەك، بىر-بىرىمىزنىڭكى كۈچىنىمۇ يوقاتقان بولىمىز. ئەگەردە نىشان ئوخشاش بولسا، ئۇسلۇب ئوخشىمىغان بولسا، ئەسۋاب ئوخشىمىغان بولسا، تۇتقان يولى ئوخشىمىغان بولسا، مەيلى. بۇ ماڭىۋەرسۇن. پەلەستىندىمۇ بۇنى كۆرۈۋاتىمىز. ئامېرىكىدىمۇ ئىككى پارتىيە بىر-بىرسىگە شۇنداق ئۆچمەنلىك قىلىپ، سىياسەت ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇ فرانسىيەدىمۇ شۇنداق، ئەنگلىيەدىمۇ شۇنداق، ھىندىستاندىمۇ شۇنداق. ئۇندا خىتايدا ئۇنداق ئەمەس. چۈنكى رەقىب چىقسا ھەممىسىنى يوقىتىدۇ. شۇنىڭغا بۇ سىياسەت دېگەن ۋاقتىدا ئەبەي دېدىم، بۇ سىياسەتنىڭ ئەھلىلەر بۇ ئىشنى قىلغان چاغدا ئۇنىڭدىن كېيىن ئىمكانسىزلىقلارنى ئىمكانلىق ھالىغا ئەكېلىپ ھەل قىلغىلى بولىدۇ بۇنى. ئەگەردە بىر تەرەپلىك ياكى ئۆزىنىڭكى نۇقتىئىنەزەردىن يولغا چىقىپ، تەنقىد قىلىشقا تىرىشقان ۋاقتىدا بۇ بەك، نېمە، مەنپىي بىر نەتىجە يارىتىپ قالىدۇ. يەنى بىر-بىرىمىزگە ھۇجۇم قىلىپ، بىر-بىرىمىزنى تەنقىد قىلىپ، بىر-بىرىمىزنىڭ ئىچىدە ئېنېرگىيەمىزنى يوقىتىپ قويساق، ئۇنىڭدىن كېيىن كۆڭۈل ئاغرىقلار قىلىپ قالسا، ئومۇمىي داۋاغا زىيان بولىدۇ. شۇنىڭغا ئەبەي مەن دېدىم، ھەممە تەشكىلات ئۆزىنىڭكى بىلگەن توغرىلىقنى بىلىپ، ئاشۇ ئۆزى بىلگەن توغرا يولدا ماڭىۋەرسە بولىدۇ. مىسالغا، پەلەستىندىكى ھەر ئىككى گۇرۇپ ئاشۇنداق قىلىپ مېڭىۋاتىدۇ. ئەمدى بۇ سىياسەت مۇشۇنداق بولغاندىن كېيىن، غەربتىكى مۇسۇلمان جەمئىيەتلەر بولسۇن، ئۇلارمۇ سىياسەتنى بىلگەچكە چۈشىنەلەيدۇ. ۋە بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭ بەياننامىسىنى نېمە ئۈچۈن مۇشۇنداق چىقارغانلىقىنىمۇ چۈشىنەلەيدۇ. يالغۇزلا مۇسۇلمان تەشكىلاتلار ئەمەس، خىرىستىيان تەشكىلاتلارمۇ چۈشىنەلەيدۇ. مەسىلە ئەمدى بىر مەقسەتكە ئېرىشىش. بىز مەقسەت بىلەن ۋاسىتىنى ئايرىش لازىم. ۋاسىتە مىڭ خىل ئۆزگىرىپ تۇرۇشى مۇمكىن، ئەمما مەقسەت ئۆزگەرمەسلىك لازىم. شۇنىڭغا مەقسەتكە ئېرىشىش ئۈچۈن ئەسۋابلارنى داۋاملىق ئۆزگەرتىپ، داۋاملىق ئېلىپ بېرىش لازىم. بۇ سىياسەت. خوش. بولمىسا بىز ھېلىقى تۇيغۇ بىلەن، مەھەللە سىياسىتى بىلەن ھەرىكەت قىلغان تەقدىردە، ما دۇنيانىڭ سىياسىتىگە ماس كەلمەي، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ئىچىگىمۇ كىرەلمەي، ئۇنىڭ سىرتىدىمۇ بىر كۈچنى تىكلىيەلمەي، تەسىر كۈچىنى. شۇنىڭ بىلەن ئوتتۇرىدا قالىدىغان ئەھۋاللار بولىدۇ. يەنى مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭ بەياننامىسىنى يان بېسىپ گەپ قىلمايۋاتىمەن. مەن ئومۇمىي جەھەتتىن دەۋاتىمەن. شۇنىڭغا ھەر تەشكىلات ئۆزىنىڭكى تۇتقان يولىدا ماڭىۋەرسە بولىدۇ. بۇ سەۋەب بىلەن ئۇرۇشۇپ سوقۇشۇپ قېلىشنىڭكى ھاجەت يوق. ئىستراتېگىيە، تاكتىك جەھەتتىمۇ، مىسالىغا دەيلى، ئىسلام دۇنياسىغا بارغان چاغدا سىلەرنىڭكى بەزى تەشكىلاتلار مۇنداق، مۇنداق غەربلىكلەرنىڭ گېپىنى قىپتۇ دەپ دېسە، توغرا، ئەمدى ئىچىمىزدىمۇ خىلمۇ خىل، نېمە، گۇرۇپپىلار بار. بەزى گۇرۇپپىلار مۇشۇنداق قىلىۋاتىدۇ دېگەن ۋاقتىدا، بۇ قارشىدىكى ئادەم سىياسەتچى بولسا، بۇنى چۈشىنەلەيدۇ. يەنى بۇنى مىسىرغىمۇ چۈشەندۈرەلەيسەن، سەئۇدى ئەرەبىستانغىمۇ چۈشەندۈرەلەيسەن، قاتارغىمۇ چۈشەندۈرەلەيسەن. ئەگەر ئۇ چۈشەنمىگەن بولسا، دېمەككى، باشقا بىر سەۋەب بار بۇ يەردە. يەنى سىياسەت كۆز قاراش بىلەن قارىمىغانلىقىنى. مىسالىغا دەيلى، ما قېتىم پەلەستىن خەلقىگە شۇنداق قاتتىق بىر ھۇجۇملارنى باشلىۋەتتى. 3000، 4000غىچە ئادەم ئۆلگەنلىكىنى، نۇرغۇن قۇرۇلۇشلارغا زىيان بەرگەنلىكىنى، دوختۇرخانىلارنى، ھەممە نۇرغۇن دوختۇرخانىلارغىمۇ ھۇجۇم قىلىپ، دوختۇرخانا ئىشلىيەلمەس ھالغا كېلىپ قالدى. يەنى دۇنيانىڭكى نۇرغۇن يەرلەردە، يەنى ئامېرىكىدەك دۆلەتلەر، تۈركىيەدەك دۆلەتلەر شۇنداق كەڭ كۆلەمدە بىر نامايىش قىلدى ئىسرائىلنىڭكى ھۇجۇمىغا قارشى. بۇ ھۇجۇم قىلغانلارنىڭكى ھەممىسى ئىسرائىلغا قارشى ئەمەس، ئىسرائىل ھازىرقى ھۆكۈمىتىگە قارشى ئېلىپ بارغان مۇشۇ ھۇجۇمىغا قارشى. مىسالىغا ئوخشاش ئەھۋال ئۇيغۇرلارغا قارىتا بۇنداق ھېسداشلىق چىقىپ بولمىدى. تۈركىيەنى دەيلى. بۇدا مانا تۈركىيەدە، ئىستانبۇلدا بولسۇن، باشقا شەھەرلەردە بولسۇن، ناھايىتى چوڭ كۆلەملىك نېمىلەر، نامايىشلار بولدى. ھەتتا ئىستانبۇلدا تېخى 30 يىل بولدى، مەن بىرىنچى قېتىم كۆرۈۋاتىمەن. ساقچىلار نامايىش قىلغانلارنى ھېلىقى مۇداھالە قىلدى. توسىدى. بۇ توساشنىڭ سەۋەبى ھېلىقى قالايمىقانچىلىق چىقىشنىڭكى سەۋەبى. بىرسىمۇ ئۆلدى. 60تەك ئادەم يارىلانمىش، بۇنىڭ %60ى، يوق، 60تەك ئادەم ئەمەس، ئون نەچچە ئادەم يارىلانمىش، بۇنىڭكى كۆپى ساقچى. ساقچىنى ئۇرغان دەپتۇ. ئەمما تۈركىيەدە مۇشۇ ئىسرائىلغا قارشى پەلەستىننى قوللاش دېگەن بۇ نامايىشچىلىك بىر ئۇيغۇرلارغا قىلغانى يوق. بۇنى نېمىشقا مۇنداق بولدى دېگەن چاغدا، بۇمۇ بىر سىياسەت. چۈنكى تۈركىيەنىڭكى بۇ ھۆكۈمەتنىڭكى خىتايغا قارىتىلغان سىياسىتى بىلەن ئۇيغۇرغا قارىتىلغان سىياسەت باشقىچە. پەلەستىنگە قارىتىلغان باشقىچە. بۇنىڭدىنلا كۆرگىلى بولىدۇ. پەلەستىن مەسىلىسى ئۇيغۇر مەسىلىسى بىلەن تېخىمۇ كۈچلۈك خەلقئارادا. بۇنىڭغا ھېسداشلىق بىلدۈرىدىغان ياكى ئۇنىڭغا قارشى چىقىدىغانلار ھەممىسى كۈچلۈك. ئەمما ئۇيغۇرلارغا كەلگەن چاغدا بۇنداق بولۇپ باقمىدى. ئەكسىچە، ئۇيغۇر مەسىلىسى خەلقئارا سەھنىدە بۇ ئاستا-ئاستا نېمە، كۈن تەرتىپتىن چۈشۈپ كېتىپ بارىدۇ. بۇ ئۇكرائىنا ئۇرۇشى، ھازىرقى بۇ پەلەستىنگە ھۇجۇم قىلىشى دېگەندەك. ئەتە-ئۆگۈن تېخى باشقا مەسىلىلەرمۇ چىقسا، يەنى ئۇيغۇرلارغا قارىتا بۇنداق بىر قوللاشنى مۇشۇ مەسىلىلەردە كۆرەلىدۇقكى، ئۇنچىلىك يوق. ئۇنداقتا ئۇيغۇرلار تېخىمۇ ئۇستىلىق بىلەن سىياسەت ئېلىپ بېرىش لازىم. ھازىر بىز دەيمىز، بۇ دۇنيادا شۇ سىياسەت قىلىپ ماڭغان چاغدا ئۆزىمىزنىڭكى تەقدىرىنى ۋە پەلەستىننىڭ تەقدىرىنى مۇنداق ئۆزدەشلەشتۈرۈپ، بىر-بىرسىگە باغلاپ تۇرۇپ، خەلقئارادا سىياسەت ئېلىپ بارىمىز دېگەن ۋاقتىدا، خەلقئارا سىياسىتى بۇنداق بولمايدۇ ئەمدى. ئەۋەي دېگەندەك خىلمۇ خىل گۇرۇپپىلار بار، خىلمۇ خىل سىياسىتى بار. مىسالغا، ھازىر ئامېرىكا بىلەن ئەنگلىيەنىڭكى شەرتسىز بۇ نېمىنى، ئىسرائىل ھۆكۈمىتىنى قوللاش. ئىسرائىللىقلارنى قوللاش دېگەن ئۇقۇم باشقا، ئىسرائىل ھۆكۈمىتىنى قوللاش باشقا. ئىسرائىلنىڭ ھۆكۈمىتىنى قوللاش، بۇ ئىسرائىلنىڭ فىلىستىندا ئېلىپ بارغان بۇ نېمە، بۇ ھۇجۇمنىمۇ قوللاش دېگەن مانا كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىسرائىلغا قارىغان چاغدا يەنە بىر نەچچە ئۇقۇممۇ پەرقلىق. مىسالىغا، ئىسرائىللىقلار باشقا، چۈنكى ئىسرائىل دۆلىتىنىڭ ئىچىدە نۇرغۇن ئەرەبلەرمۇ بار. بۇ يەھۇدىي دېگەن ۋاقتىدا بۇ ئۇقۇم يەنە باشقا، ئۇ ۋاقتىدا نېمە، ئەرەبلەر يوق بۇنىڭ ئىچىدە. ئۇنىڭدىن كېيىن مۇسەۋى دەيدىغان بىر ئۇقۇم بار. بۇ بولسا مۇشۇ يەھۇدىي دىنگە ئىشەنگەن ئادەملەرنىڭمۇ ئىچىدە بار دېگەن گەپ. بۇ ئۇقۇملار بىر-بىرسى بىلەن پەرقلىق. ئىشلەتكەن ۋاقتىدىمۇ ھېلىقى بۇ پەرقلىققا قاراپ ئىشلىتىشكە توغرا كېلىدۇ. خەلقئارا سىياسەتتە تولا ئۆزگىرىشچانلىق مەسىلىلەرمۇ بار. بۈگۈن مۇنداق بولسا، ئەتە ئانداق بولىدۇ. ئاشۇنىڭغا قارىتىمۇ تەييار بولۇش لازىم. شۇنىڭغا بۇ ھازىرقى تەشكىلاتلارنىڭ ئارىسىدىكى بۇ ئىپادىلەر، ھەتتا كىشىلەرنىڭ ئارىسىدىكى بەياننامىلەر، ئىپادىلەر ئوخشىماسلىق ھەرگىز بىزنىڭكى ئارىمىزدىكى ئۇرۇش جېدەلنى ياراتماسلىق لازىم. خوش. ئەگەردە تەشكىلاتنىڭ ئارىسىدا بىر دىيالوگنىڭكى ياخشى بولۇشى ۋە بۇنداق بەياننامىلەرنى ئېلان قىلغان چاغدا بىر سۆزلىشىپ، كۆرۈشۈپ، ئۇنىڭدىن كېيىن بىر-بىرسىگە چۈشەندۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن بەيان قىلغان تەقدىردە تېخىمۇ ئېسىل بولىدۇ. بۇ ئۆز ۋاقتىدا ئارافاتتىن مۇشۇ پەلەستىن قۇتۇلۇش تەشكىلاتىنىڭ بېشىدا قالغان چاغدىمۇ تەشكىلاتىمدا 17 تەشكىلات بار. 17 تەشكىلاتنىڭ ئىچىدە كوممۇنىستلارمۇ بار، سولچىلارمۇ بار، لىبېرالىستلارمۇ بار. خوش. بۇ نېمە، مۇسۇلمان قېرىنداشلارنىڭكى گۇرۇپپىلارمۇ بار. ئەمما بۇ گۇرۇپپىلار، 17 ئوخشىماسلىق گۇرۇپپىلارمۇ ئۈستەلدە ئۇرۇشۇپ، سوقۇشۇپ، تالاشقان بىلەن ئۈستەلنىڭ ئاستىدا يەنە بىرلىكنى قۇرالاتتى. بۇ بىرلىكنى ئارافاتنىڭ ئۈستىدە ئەمەلىيلەشتۈرەتتى. شۇنىڭغا ئارافات خىتايغىمۇ بارالاتتى، رۇسىيەگىمۇ بارالاتتى، سوۋېتلەرگە بارالاتتى، ئامېرىكىغا، باشقا دۆلەتلەرگىمۇ بارالاتتى. چۈنكى ئۇ خىلمۇ خىل گۇرۇپپىنىڭكى ئومۇمىي نېمىسى، رەئىسى ئۇ. يەنى ئۇيغۇرلارنىڭ ئىچىدىمۇ مۇشۇنداق بىر قۇرۇلما بولغان تەقدىردە بىر-بىرىمىزگە بەرگەن زىيان ئاز بولىدۇ. ئەۋەي سىلى دېگەن ئۇ ئەنسىرەشلەر، مىسالغا، غەربكە بېرىپ نېمە دەيمىز، ئىسلام دۇنياسىغا بېرىپ نېمە دەيمىز، ئوچۇق ئاشكارا دېيىش لازىم. ئۇلارنىڭ تۇتۇمى، يولى باشقا، بىزنىڭ يولىمىز باشقا. بىز مۇشۇ دىنىي كۈچلۈك بولغان دىندار نېمىلەر، دىندار دېگەن ۋاقتىدا ئالا دىنسىزدەك بولۇپ قالمىسۇن-دە. يەنى بىز ما جەھەتتىن ھەرىكەت قىلىۋاتىمىز. ئالا باشقا لىبېرالىست بىر چۈشەنچە بىلەن غەربتە قىلىۋاتىدۇ. دەپ بۇنىڭ ئوچۇق دېگەن تەقدىردە مەنچە بىر مەسىلە چىقمايدۇ. چۈنكى پۈتۈن دۇنيادا بۇنداق ئەھۋال بار. يەنى مالايزىيادىمۇ بار، ئىندونېزىيادىمۇ بار. يەنى مۇسۇلمان دۆلەتلەردە. غەرب دۆلەتتە ئاشۇنداقلا بار يا، چۈنكى مۇخالىپەت بولغان يەردە بۇنداق ئوخشىماسلىق پىكىرلەر، ئوخشىماسلىق بەياننامىلەر يامان جىق بولىدۇ. بۇنىڭغا بۇنى نورمال ھالدا قاراپ، ئەبەقى مەن دېگەندەك، تەشكىلاتلار ئارىسىدىكى ھەمكارلىقلارنى كۈچلەندۈرۈش لازىم. ئەمما بۇ تەشكىلاتنىڭ ئارىسىدىكى ھەمكارلىقلار ياكى شەخسلەرنىڭ ئارىسىدىكى ھەمكارلىقلار بارغانسېرى ئاجىزلىشىۋاتىدۇ ۋە ئۇيغۇر مەسىلىسىنىڭكى خەلقئارا كۈن تەرتىپتىن چۈشۈپ بارغانسېرى بۇ ھازىرقى مەن دېگەن تەشكىلاتنىڭ ئارىسىدىكى ئىتتىپاق، ئىتتىپاق دېگەن كەلىمىنى ئىشلەتمەي، يەنى ھەمكارلىقلار ئاجىزلىۋاتىدۇ. بۇ بۈگۈن بەلكى بىز مۇشۇ جەرياننىڭ ئىچىدە بولغاچقا، ئۆزىمىزنىڭكى كۆرگەننى توغرا دەپ بىلگەچكە، ئەمما 50 يىلدىن كېيىن نېمە ئۈچۈن مۇشۇنداق بولۇپ قالدى دېگەن ۋاقتىدا، 50 يىلدىكى ئادەملەر ھەممىسى ھازىر مەن دېگەنلەرنى كۆرسىتىدۇ. شۇنىڭغا ناھايىتى بىر كرىتىك بىر ۋاقىتلارنى، دەۋرنى ئۆتكۈزۈۋاتىمىز. ناھايىتى ئەقىللىقچە بىر ئىشلارنى قىلىشقا توغرا كېلىدۇ. شۇنىڭغا بۇ سىياسەتلەردە ھېسسىيات بولمايدۇ، خەلقئارا مۇناسىۋەتتە ئەخلاق بولمايدۇ دېگەن گەپلەر مىشەدە، يەنى مەنپەئەت. توغرا. كۆپتىن كۆپ رەھمەت. ئەسلىدە مەن ئەمدى تەشكىلاتلارنىڭ ئارىسىدا، ئەلۋەتتە سىز دېگەندەك نۇرغۇن مەسىلىلەردە بىر ياندىن باش چىقىرىپ قىلىش كېرەك بولغان نۇرغۇن مەسىلىلەر بار. ئەمدى ئىچكى جەھەتتىن ئەمدى رەئىسلەر، باشلىقلار نېمىلەرنى ئويلايسىلەركەن، ئەمدى ئۇنى ئۆزۈڭلار بىلىسىلەر. ئەمدى سىز دېگەن مەسىلىلەرنى، مەسىلەن، يېنىڭىزدىكى نىجات ئەپەندىم، خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى. بۇلار ئىسلام دۇنياسىغا بارسا ۋە ياكى نەگە بېرىپ گەپ قىلسا، سىز دېگەن گەپنى بېرىپلا، مانا ئارىمىزدا ئاشۇنداق پىكىردىكىلەرمۇ بار دەپ قۇتۇلالايدۇ. لېكىن مەسىلە قۇرۇلتاي ۋە ئۇنىڭ ئادەملىرى، مەسىلەن، نۇرغۇن قېتىم تا مالايسىيا، ئىندونېزىيە، ئاشەلىگىمۇ باردى ۋە غەربتىكى نۇرغۇن مۇسۇلمان تەشكىلاتلار بىلەن، پەلەستىننى ئەڭ قاتتىق قوللايدىغان تەشكىلاتلار بىلەن نۇرغۇن پائالىيەتلەرنى ئۆتكۈزدى بۇندىن بۇرۇن، بۇ ئۇرۇش چىقىشتىن بۇرۇن. ئەمدى قۇرۇلتاي بۇنىڭدىن كېيىن ئانى پوزىتسىيەنى بىلدۈرۈپ بولغاندىن كېيىن، قۇرۇلتاينىڭ ئۆزىگە ۋە ياكى شۇنى قوللىغان باشقا تەشكىلاتلارنىڭكى، بىزنىڭ شەرقىي تۈركىستان دەۋاسى قىلىۋاتقان تەشكىلاتلارنىڭ ئۆزىگە بۇنداق پوزىتسىيە بىلدۈرمىگەنلەر، ئەلۋەتتە، سىز دېگەن گەپنى قىلىپلا، ھەر خىل پىكىردىكى بىزنىڭ مىللەتنىڭ ئىچىدە ئادەم بار دەپ دېيەلىگەن بىلەن، بۇ پوزىتسىيەنى بىلدۈرگەن غەربتە پائالىيەت قىلىۋاتقان تەشكىلاتلارنىڭ ئۆزى بۇندىن كېيىنكى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە بىر ئىش قىلايلى دەپ بارغان ۋاقتىدا ياكى ئۇ بۇ ئىش قىلغان ۋاقتىدا ئالارنىڭ ئالدىدا خىجىلچىلىق قالمامدۇ دېگەن مەقسەتتە سورىغانتىم. بۇنىڭغىمۇ بەلكىم ئاۋازىڭىز كېتىپ قالدى. ئۇ ئۇقۇم بولمايدۇ. ھە. بىر گەپ، گەپنىڭ بېشىنى ئاڭلىمىدىم، ئاۋازىڭىز كېتىپ قالغانتى. ھە. خەلقئارا مۇناسىۋەتلەردە، خەلقئارا سىياسەتتە خىجىلچىلىك دېگەن بىر نەرسە، بىر ئۇقۇم بولمايدۇ. خوش. يەنى سەن بېرىپ، ئۆزۈڭنىڭ مەقسىتى ئۈچۈن خەقلەرنى قايىل قىلالىشىڭ لازىم. يەنى سېنىڭ ئەسلى دېگەندەك، تەشكىلاتلارنىڭ ئارىسى ھەممىسى ئوخشاش بىر سىياسەتنى، ئوخشاش بىر بەياننامىنى قىلغان بولسا، ئۇ تېخىمۇ ئېسىل بولاتتى. ئەمما باشتا دېدىم، بۇ تەشكىلاتلارنىڭكى تۇتقان سىياسىي يولى ئوخشىمايدۇ بىر-بىرسىدە. خوش، خوش. ئۇنداقتا ئوخشىماسلىق، بۇ پىكىر ئوخشىماسلىق، بايان ئوخشىماسلىق، بۇ تەبىئىي بىر ئەھۋال. ھەمدە دېدىم، خەلقئارادا بۇنداق ئەھۋاللارمۇ كۆپ بار، نۇرغۇن دۆلەتلەرنىمۇ دەپ بەردىم. يەنى بۇ سىياسىيونلار ئۈچۈن بۇ بەك بىر ئۇيات ياكى قىيىن بىر ئەھۋال ئەمەس بۇ. خەلقئارا سىياسەتكە ئارىلاشقان تەقدىردە، ھازىرقى مەن دېگەنلەرنى ئاسان چۈشەنگىلى خۇددى بايدېننىڭكى تۈنۈگۈنكى ئىسرائىلىيە. بولسا تېخىمۇ ياخشى، ئەمدى ھەممىمىز بىرلىكتە قىلالىغان بولساق. ئەمما بىر ئەمەلىي بىر ئەھۋال بار، بۇنداق بولمىغانلىق. توغرا دەيسىز، توغرا. خوش، ئۇنداق بولسا ھازىر بىر كۆرۈنۈش، ھېلىقى يەھۇدىينىڭكى كۆرۈنۈشىنى بېرەيلى. بىر ۋىدېئو بار، قىسقا بىر ۋىدېئونى كۆرۈپ ئۆتەيلى. ئۇنىڭ كەينىدىن بىر سوئالىم بار مۇشۇ يەردە. ئاۋازنى بەرسەك بولىدۇ. You don't go back. So what's the problem? Why are you yelling at me? I didn't do this. I didn't do this. But you're, It's easy to yell at me, but I didn't do this. You are stealing my house. And if I don't steal it, someone else is gonna steal it. No, no one is allowed to steal it, يا عمي. זה לא שלי להחזיר. خوش، يەنە بۇ ھېلىقى ئابايقى، چوقۇم مۇشۇنداق پروگراممىدا بىر مۇشۇنداق گەپلەر، نورمال خەلق ئۇ بۇ دېگەن بىر گەپلەر چىقىپ قالدى دېگەن ئاساستا تەييارلاپ قويغانتۇق ما قىسقا ۋىدېئونى. بۇ ۋىدېئودا بىر يەھۇدىي نەدىن كەلگەن بولسا، بۇ يىللاردىن بۇيان تۈركىيەنىڭ دۆلەت تېلېۋىزىيىسى چىقارغان بىر ۋىدېئو ئەمدى. ۋە ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدە بۇنىڭدەك ۋىدېئولار ئاجايىپ جىق ئەمدى. يا پەلەستىن خەلقى كۆكتات ئالغىلى تېشىغا چىقىپ ياكى نان ئالغىلى تېشىغا چىقىپ كەپ بولغۇچە بىر يەھۇدىي كەپ، ۋاچ ئۆيگە كىرىۋالسىلام، ئۇنىڭ بولۇپ قالىدىكەن-دە. مەيەردە بۇ مېنىڭ ئۆيۈمگە نېمە ئىش كىرىۋالسا، مەن بۇ ئۆينى مەن ئوغرىلىمىسام، باشقىسى كەپ ئوغرىلايدۇ ئوخشاش دەپ چىقمايۋاتىدۇ-دە ئەمدى پەلەستىنلىكنىڭكى ئۆيىدىن. بۇنداق ئىش بەك جىقكەن ئەمدى، يىللاردىن بۇيان داۋام قىلىۋاتىدۇ-دە. ئەمدى بۇ نورمال، ئەمدى سىز ھېلىقى ئاباي مەسىلەنگە نورماللىقى بىگۇناھ پۇقرا دېيىشتۇق ئەمدى. ھەتتاكى مۇشۇ قېتىمقى نېمىدىن كېيىن ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدە نۇرغۇن ھېلىقى خەلقىمىزمۇ ئۇچۇرلارنى ھەر خىل شەكىلدە يازدىغۇ ئەمدى. ئەتىگۈن مەسىلەنگە، ھەتتا ھاماس ئېلان قىلغان ۋاقتىدا ھېلىقى مەسىلەن، تېل ئاۋىۋغا ياكى ھازىرقى ئىسرائىلىيەلىكلەر يەرلىشىپ بولغان، ئىسرائىلىيەنىڭ خەلقى يەرلىشىپ بولغان نۇرغۇن يەرلەرگە بومبا ئاتقان ۋاقتىدا، مەن پالانى مۇشۇ يەردىكى خەلقنى ئۆلتۈرىمەن دەپ بىز ھېلىقى نىشان قىلىپ ئاتمايمىز. ئەمما ئىسرائىلىيەنىڭكى ئاشۇ ئىسرائىلىيەگە ھۇجۇم قىلىمىز، ئىسرائىلىيەنىڭ ھەربىيلىرىگە، قىسىملىرىغا ھۇجۇم قىلىمىز دەپ ئاتىمىز. ئاتقان ۋاقتىدا نورمال ئۇ يەردىكى پۇقرالارنىڭكى ئۆلۈشى ياكى يارىلىنىشى تەبىئىي ئەھۋال، بۇ دېگەن بىر ئۇرۇش دەپ شۇنداق دېدى. بىز قەستەنلىك بىلەن، مەسىلەن، پالانى پۇقرانى ئۆلتۈرىمىز دەپ ئۇنداق نىيىتىمىز يوق. ئەمما ئۇرۇشنى بىز بومبىنى ئاتقان ۋاقتىدا كىمگە تەگسە، ئۇ ھەم ئۇ يەردىكى ئىشغالچى، ئاشۇ يەردىكى خەلقمۇ ئىشغالىيەتنىڭ بىر پارچىسى دەپ ئېلان قىلدى ئەمدى. ئۇ بىز ئۈچۈن بىرىنچى نىشانىمىز ئىسرائىلىيە ئارمىيىسى، ئۇنىڭكى دۆلەتنىڭ ئادەملىرى. ئەمما ئۇ يەردىكى خەلقمۇ ھەرگىز بىگۇناھ ئەمەس، چۈنكى ئىشغالىيەتنىڭ بىر پارچىسى دېگەن شەكىلدە بايانات ئېلان قىلدى. ئەمدى سىزچە بۈگۈن مۇشۇ نورمال، مەسىلەن، مۇشۇنىڭغا ئوخشاش يەھۇدىيلار، مەسىلەن، كىرىپلا ئۆيگە ئىگىلىۋالىدىغان ۋە شۇ يەرلەشكەن مىڭلىغان بۇ ئۆلگەن بولسۇن، مەسىلەن، بۇ خەلق بۈگۈن خەلقئارا قانۇندا بىگۇناھ ھېسابلىنامدۇ؟ بۇ ئۆلتۈرۈلمەسلىكى كېرەكمۇ بۇ، مەسىلەن؟ سەن خەقنىڭ زېمىنىغا كېلىپ ئىگىلىۋېلىپ، مەسىلەن، ئەتىگۈن بىزمۇ، مەسىلەن، خىتاينى، مەسىلەن، قوغلاش ئۈچۈن بىر قوراللىق ئۇ يەر بۇ يەردىن بىر ھۇجۇم باشلانسا، چوقۇم، چوقۇم، ئەلۋەتتە، باش نىشان، مەسىلەن، خىتاينىڭ ئارمىيىسى بولسىمۇ، ئۇ يەردىكى يەرلىشىۋالغان، بىزنىڭ زېمىننى تارتىۋالغان خىتاينىڭ پۇقرالىرىمۇ ئۇ ئۆلمەيدۇ دەيدىغان بىر گەپ بولمايدۇ ئەمدى. يەنى ئۇ چوقۇم ئۆلمەسلىكى كېرەكمۇ؟ ئۇ بىگۇناھ پۇقرامۇ ئەمدى؟ بىزنىڭ نەزىرىمىزدە ئەلۋەتتە پۈتۈن خىتاي ئوخشاش نېمىغۇ ئەمدى؟ پەلەستىنلىكنىڭ نەزىرىدىمۇ ئۇ يەردىكى مانداق ئېلىۋالغان، ئۆيلىرىنى ئېلىۋالغان بۇ يەھۇدىيلارنىڭ ھەممىسى خۇددى بىز خىتاينى قانداق كۆرسەك شۇنداق كۆرىدىكەن ئەمدى. بۇ ئاشۇ يەردىكى خەلق، مەسىلەن، يەرلىشىۋالغان شۇ خەلقلەر بىگۇناھمۇ خەلقئارانىڭ نەزىرىدە، خەلقئارا قانۇندا؟ يەنى ھېچكىم چېقىلماسلىقى كېرەكمۇ بۇلارغا؟ بۇ خەلقئارا ئۇرۇش قانۇنى بىلەن مۇناسىۋەتلىك بۇ ۋىيەننا سۆزلەشمىسى بار، تۆت دانە. ئۇنىڭدىن كېيىن بۇ دەنخا سۆزلەشمىلەر بار. ھەر قانداق جەڭدە پۇقرالارنى ئۆلتۈرۈش بۇ ئۇرۇش جىنايەتچى بۇ. مەيلى قانچىلىك ھەقلىق بولساڭمۇ، پۇقرانى ئۆلتۈرگەندىن كېيىن بۇ جىنايەتچى بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ جامىگە ئوخشاش، دوختۇرخانىغا ئوخشاش، مۇزېيگە ئوخشاش، مەكتەپكە ئوخشاش بىر يەرگىمۇ ھۇجۇم قىلغان بولساڭ، بومبا ئاتقان بولساڭ ياكى بىر يەردە قاپتان قىلغان بولساڭ، بۇمۇ جىنايەتچى بولىدۇ. يەنى خەلقئارا قانۇندا بۇنى بېكىتىۋەتكەن. ئەمما رۇسىيەمۇ كىرىپ قىلىۋاتىدۇ. ما ئىسرائىلمۇ كېلىپ قىلىۋاتىدۇ. ئۇنداقتا بۇ قانۇن ئىشقا يارىمىدى دەيمىز ئەمدى. ئەمما بۇنى يارىتىش ھالىغا قانداق ئەكېلىمىز بىر مەسىلە بار. خوش. شۇنىڭغا بۇ ھەر قانداق پۇقرانى ئۆلتۈرۈش نۇرغۇن مۇشۇ خەلقئارا سۆزلەشمىلەردە، قانۇنلاردا جىنايەت. بولۇپمۇ ئاياللار ۋە بالىلارنى ئۆلتۈرۈش تېخىمۇ جىنايەتكە ھېساب قىلىنىدۇ. ھازىرقى فىلىستىندا ئۆلگەنلەرنىڭكى 60%ى شۇ ئايال ۋە كىچىك بالىلاركەن، يەنى. بۇ جىنايەت ئەمدى. مۇشۇ يىل، مۇشۇ 48دىن بېرى بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭ چىقارغان نۇرغۇن ئىسرائىل ھۆكۈمىتىگە قارشى بەزى جازالاندۇرۇش قانۇنى بار. بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى تەشكىلاتىنىڭ چىقارغان نۇرغۇن قارارلىرى بار. بۇلارنى ئىسرائىل ھېچبىرسىنى ئىجرا قىلمىدى. چۈنكى ئارقىسى كۈچلۈك بولغاچقا، غەربنى ئارقىسىغا ئالغاچقا، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا نۇرغۇن دەۋلەتلەرنىڭ ھېسداشچىلىقىنى قولغا چۈشۈرگەچكە ۋە ئۆزىنىڭكى بۇ بەزى ئىمتىياز كۈچلەرگە ساھىب بولغاچقا، مۇشۇنداق بولۇپ كېلىۋاتىدۇ. ئۇنداقتا بۇ پەلەستىننى قوللايدىغانلارمۇ بۇ قانۇنلارنىڭ ئىجرا قىلالايدىغان ھالدا بىرلىكتە بولۇش لازىم. يەنى بېسىم ئىشلىتىپ، مۇشۇ قانۇننى ئىجرا قىلىشقا مەجبۇرلاش لازىم. ئەمما ئىسلام دۇنياسىدا بۇ مەسىلىلەردىمۇ بىراز ھېلىقى چىڭ بىر ئىتتىپاق يوق. چۈنكى ھەر دەۋلەت ئۆزىنىڭكى بىر مەنپەئەتى بار. بولۇپمۇ ھازىرقى دۇنيادا قۇرۇلغان دەۋلەتلەر كۆپى، يەنى 90% نەچچە ئۇلۇس دەۋلەت. ئۇلۇس دەۋلەتنىڭ بىر ئالاھىدىلىكى، يەنى دەۋلەتنىڭ مەنپەئەتى، يەنى ئالىي مەنپەئەتى ھەممە نېمىدىن يۇقىرى. شۇنىڭغا بۇ ئۈممەت جەھەتتىكى كۆز قاراشلار ئاجىز كىرىدۇ. يەنى بۇ ئىشلەنگەنلەر ھەممىسى جىنايەت. خوش. يەنى ھاماسنى تۇتۇپ ئۆلتۈرۈش يېرىگە، ئەۋەي مەن دېگەندەك، مەكتەپتىن جامىگىچە، دوختۇرخانىدىن، يەنى بۇ ناۋايچىغىچە ئۇرۇۋاتساڭ، كى سەن بۇنى بىلەلمەي ئۇرغان بولساڭ، ئۇ سېنىڭكى ئىلغار قوراللىرىڭ نېمە بولىدۇ؟ سېنىڭ ئىستىخباراتىڭ نېمە بولىدۇ ئۇ ۋاقىتتا؟ يەنى بىلىپ بىر يەرنى ئۇرۇشقا توغرا كېلىدۇ. ھازىرمۇ ئاۋۇ دوختۇرخانىنى ئۇرۇپ قويۇپ، مەن ئۇرمىدىم دەپ ئېلان قىلىۋاتىدۇ. بۇ ئامېرىكا بايدېنمۇ ئاشۇنداق ئوخشايدۇ دەپ بېرىۋاتىدۇ. ھازىر ئەمدى كىمنىڭ ئۇرغانلىقى مەسىلىسى ئەمدى تالاش تارتىش مەسىلىسىگە ئايلىنىۋاتىدۇ. بۇ خەلقئارا سىياسەت ۋە قانۇن جەھەتتە. ھەق جەھەتتىن دەيدىغان بولساق، بۇ رايوندا، يەنى بۇ پىلىستىن دېگەن رايوندا پىلىستىنلىقلار ئۇزۇن يىلدىن بېرى ياشاپ كەلگەن. ئوسمانلىنىڭكى ۋاقتىدا، يەنى 16-ئەسىردىن 19-ئەسىر، 20-ئەسىرگىچە بۇ رايون بىلەن بىر مۇناسىۋىتى بار ئىدى. ئەمما ئوسمانلىلار بۇ رايوننى 1918دە ئىنگلىزلار بىلەن جەڭ قىلغان چاغدا ئۇتتۇرۇۋەتتى. يەنى ئىنگلىزلار باشقۇردى بۇ يەرنى. ئىنگلىزلار باشقۇرۇۋاتقان ۋاقتىدىمۇ بۇ يەردىكى نوپۇسنىڭكى، بۇ زېمىننىڭكى ئىگىسى يەنىلا پىلىستىن كۆپرەك. ئەمما يەنىلا شۇ ئىنگلىزلار باشقۇرۇۋاتقان ۋاقتىدا پىلىستىننى يەھۇدىيلار ئاستا-ئاستا بۇ يەرگە يەرلىشىشكە باشلىغان. كېيىن يەھۇدىيلارمۇ، يەرلەشكەن يەھۇدىيمۇ ئىنگلىز ھاكىمىيىتىگە ھۇجۇم قىلىپ، تېررور پائالىيەتلەرنى ئېلىپ بارغاندىن كېيىن، ئىنگلىزلارمۇ باشتا بۇ دەۋلەتلەر جەمئىيىتى ياكى مىللەتلەر جەمئىيىتى دېگەن بىر تەشكىلات بار ئىدى، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىدىن ئەۋۋەل. بۇلارغا تاشلاپ بېرەي دېدى. كېيىن بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى قۇرۇلغاندىن كېيىن، بۇ پىلىستىننى بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىغا تاپشۇرۇپ بېرەي، بۇنىڭدىن قۇتۇلاي دەپ قىلغان ۋە بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى 47-يىلدا بۇنى مۇزاكىرە قىلىدۇ. مۇتەخەسسىسلەرنىڭكى دوكلاتىغا مۇراجىئەت قىلىدۇ ۋە بۇنداق بىر پەيتتە ئىككى دەۋلەت مودېلىنى يارىتايلى دەپ. ۋە بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى پىلىستىن زېمىنىنى ھىمايە ئاستىغا ئېلىپ تۇرۇپ، ئىككى دەۋلەت قۇرۇلۇپ بولغۇچە مۇشۇنداق داۋام قىلسۇن دەپ ئويلىغان. ئاڭغىچە بىر دەۋلەت مودېلى دېگەن بىر نەرسىمۇ چىقتى. ئۈچ دەۋلەت مودېلى دېگەن نەرسىمۇ چىقتى. ئەمما خەلقئارادا كۆپرەك مۇشۇ ئىككى دەۋلەت مودېلىنى قوبۇل قىلىپ كەلگەن. 90-يىلنىڭ بېشىدا مۇشۇ ئامېرىكا كلىنتون ھاكىمىيىتى ۋاقتىدا باشلىغان، بۇنى تەشۋىق قىلىپ قىلغان. ئەمدى بۇ يەردە بىر مەسىلە بار. يەنى ئىسرائىللار بۇ يەرگە كەلگەن چاغدا، بۇ يەر ئىنگلىزلارنىڭكى مۇستەملىكە رايونى. يەنى پىلىستىنلىقلارنىڭ ئىگىلىك ھوقۇقى بولغان بىر يەر ئەمەس دېدى. پىلىستىنلىقلار دەيدۇ، بىزنىڭكى ئاتا-بوۋىمىز مۇشۇ يەردە ياشىغاندىن كېيىن، كىندىك قانلار مۇشۇ يەردە تۆكۈلگەچكە، بۇ يەر ئەزەلدىنلا بىزنىڭ يېرىمىز. ئەمما خەلقئارا قانۇنغا مۇراجىئەت قىلغان چاغدا ئىگىلىك ھوقۇقى دېگەن بىر نەرسە بار. ھەق جەھەتتىن دەيدىغان بولساق، پەلەستىنلىكلەرنىڭ ھەققى بار. ۋە ھازىرغىچە مۇشۇ 80% توپرىقىنى تارتقۇزۇپ قويدى. ۋە ھازىر ئىككى دەۋلەت مودېلىنى تىلغا ئالغان خىتاي بولسۇن، تۈركىيە بولسۇن، بىر قانچە دەۋلەت 1967دىن ئەۋۋەلكى رايون، نېمە، توپراق، ئىگە بولغان توپراقلارنىڭكى ھېلىقى شەكلىدە قۇرۇلسۇن دەيدۇ. ئەمما پەلەستىنلىكلەر يەنە ئىككى پارچىغا بۆلۈنگەندە ئەمدى. نېمە، ئىسرائىلمۇ بۇنىڭغا ئۇنىمايۋاتىدۇ. ئىككى دەۋلەت مودېلىنى قوبۇل قىلمايۋاتىدۇ. ئۇ بىر دەۋلەت، يالغۇزلا ئۆزىنىڭ دەۋلىتىنى قۇرۇشنىڭ نېمىسىدە، نىيىتىدە. شۇنىڭغا بۇ پەلەستىن مەسىلىسى ھەم تارىخ مەسىلىسى، ھەمدە بۇ ھەق-ھوقۇق مەسىلىسى، قانۇن مەسىلىسى، ھەمدە بۇ سىياسىي مەسىلىسى، خەلقئارا مۇناسىۋەتلەر مەسىلىسى يىغىپ كەلگەن چاغدا بىراز مۇرەككەپ بىر مەسىلە. شۇنىڭغا بۇ نۇرغۇن بۇ پەلەستىنلىقلارنى قوللىغانلارنىڭ بىر قىسمى ئاساسەن مۇشۇ پەلەستىنلىقلارنىڭ ئاتا-بوۋىسى ياشىغان زېمىن پەلەستىنلىقلارنىڭكى بولىدۇ، ئىسرائىل ئىشغالچى دەيدىغانلار بار. بۇ ئىسرائىللىقلارنى قوللايدىغانلار، ئىسرائىللار كېلىپ بۇ يەردە بەزى توپراقلارنى سېتىۋالغان، بەزى توپراقلارنى ئىشغال قىلىۋالغان، ئەمما ھازىرغىچە مۇشۇنداق بولۇپ بولدى. بولۇپ بولغاندىن كېيىن مۇشۇ ھالدا بۇ ئىشنى ھەل قىلايلى دەۋاتىدۇ. يەنە بۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى ئاخىرىدا بۇنى ھەل قىلالماي، ئۇمۇ تاشلىۋەتتى. شۇنىڭ بىلەن بۇ تاشلانغان، ئەمما دائىم خەلقئارا مۇناسىۋەتتە ئەھمىيىتى بولغان، ئورنى بولغان بىر مەسىلە. خوش. بۇنى ھەل قىلمىغۇچە غەربلىكلەر بىلەن مۇسۇلمان دۇنياسىنىڭ ئارىسىدىكى بۇ زىددىيەتمۇ ئوڭشالمايدۇ. غەربكە قارشى چىقىش ئۈچۈن مۇسۇلمان دەۋلەتلەر كىم بىلەن تېخىمۇ يېقىنلىشىدۇ؟ ئۇ ۋاقتىدا خىتاي بىلەن ۋە رۇسلار بىلەن يېقىنلىشىدۇ. يەنى غەرب بولمىسا باشقا دوستلارمۇ بار، باشقا بازارمۇ بار، باشقا تىجارەت ۋە ئىقتىسادىي شېرىكلىرىمىز بار، ئېنېرگىيە شېرىكلىرىمىز بار. ھەمدە ژېئوپولىتىك جەھەتتە خىتايمۇ كۈچلۈك بىر دەۋلەت دەپ، ھازىر شۇ ئىسلام دۇنياسىدا ئۇيغۇر مەسىلىسىنى قوللىماسلىقنىڭ سەۋەبى ھازىرقى مەن دېگەندەك. غەربلىكلەرمۇ، مىسالغا، ھازىر ئامېرىكىمۇ بۇنى توغرا قىلمىغانلىقىنى كۆرۈۋاتىمىز. يەنى بۇ مەسىلىنى دەيدۇ، بۇ رايون خاراكتېرلىك مەسىلىگە ئايلانمىسۇن دەيدۇ، ئەمما پەلەستىنلىقلارنىڭ ھاماسنى ئۇرۇشى ھەقلىق دېگەن يەرگە ئەكىۋاتىدۇ. ئەمما ئەۋۋەل دېگەندەك، يالغۇزلا ھاماس ئەمەس، ھاماس بولمىغان 3000دىن كۆپ ئادەملەرنىمۇ ئۆلتۈرۈۋاتىدۇ. ئەۋۋەلمۇ دېدىم، بۇلارنىڭ كۆپى پۇقرا. شۇ. يەنى ئايال ۋە كىچىك بالىلار. كىچىك بالىلار بۇلار. يەنە بۇ ئىنگلىتېررانىڭ باش مىنىستىرىمۇ كېلىپ ئوخشاش گەپلەرنى قىلىۋاتىدۇ. ئەگەردە غەربلىكلەر بۇنى بۇنداق قىلىۋەرسە، مۇسۇلمان دۇنياسى، شەرق دۇنياسى بۇنىڭدىن كېيىن غەرب دۇنياسىنىڭ گېپىگىمۇ كىرمەيدىغان، تەكلىپلەرنىمۇ قوبۇل قىلمايدىغان، ئەڭ ئېسىل گەپنى دەپ كەلسىمۇ ئىشەنمەيدىغان، ئاشۇنداق بىر دۇنيا يارىتىلىپ قالىدۇ. بۇ غەربلىكلەر ئۈچۈنمۇ پايدىلىق ئەمەس. شۇنىڭغا بۇ خەلقئارا قانۇن دېگەن نەرسە بار، بۇنىڭ ھەققىنى بېرىش لازىم. بۇنىڭدىن كېيىن قانۇندىن سىرت ھەق دېگەن بىر نەرسە بار. ھەق دېگەن نەرسىگىمۇ ئەھمىيەت بېرىش لازىم. چۈنكى بۇ ئىنسان جەمئىيەتلەر ھەققە ئەھمىيەت بېرىدۇ. يەنى بۇ خەلقئارا سىياسىتىنى باشقۇرۇۋاتقان ياكى ماڭغۇزۇۋاتقان ياكى يېتەكچىلىك قىلىۋاتقانلار بۇنىمۇ ياخشى ئويلاش لازىم. مىسالغا، غەربلىكلاردا، سوتلاردا بەلكى دىققەت قىلغانسىلەر، سوتچىدىن باشقا، يەنى جەمئىيەتنىڭ ۋىجدانىنى تەمسىل قىلىدىغان خىلمۇ خىل كەسىپلەردىن تەشكىل تاپقان يەنە بىر گۇرۇپ بار، سېناتور گۇرۇپ. يەنى بۇ سوتچىنىڭ بەرگەن قارارىنى ياكى بېرىشتىن ئەۋۋەل مۇشۇ سېناتور گۇرۇپتىن ھېلىقى پىكرىنى ئالىدۇ. بۇلار ئەبەقى دېگەندەك قانۇننىڭ سىرتىدىكى جەمئىيەتنىڭكى ۋىجدانى ۋە ئەبەي مەن دېگەن ھەقنى قوغدايدىغان. خوش. ئەمدى غەربتە بۇنداق بىر قائىدە بولغاندىن كېيىن بۇنى پەلەستىنلىقلار ئۈچۈنمۇ ئويلاش لازىم. ھەم پەلەستىنلىقلارنىمۇ قوبۇل قىلالايدىغان، ھەم ئىسرائىللارنىمۇ قوبۇل قىلالايدىغان بىر يېڭى بىر يوللارنى ئىزدەش لازىم. ئەگەردە تاپالماي قالسا، بۇ ئۇرۇش جەڭلەرنى دەرھال توختىتىش لازىم. ماندا ياردەم قىلايلى، ئاندا ياردەم قىلايلى، بىزدە مانچىلىك مالنى ئەۋەتتۇق، ئۇندا ئەۋەتتۇق دەيدۇ. ئەمما بۇ مىسىر رەفاھ ھېلىقى كورىدورنى ئاچمايۋاتىدۇ. بۇ ياردىممۇ كېلەلمەيۋاتىدۇ. بۇ جەڭ توختىمىسا، ئۇ ياردىممۇ كېلىشى بەك قىيىن. خوش. شۇنىڭغا بۇ جەڭنى توختىتىش ئۈچۈن ئىسرائىلغا بىراز بېسىم ئىشلىتىش لازىم. بەلكى ھاماسقىمۇ بىر بېسىم ئىشلىتىشقا توغرا كېلىدۇ. يەنى بۇ سۆزلىشىپ ھەل قىلىش لازىم. بۇ گەپلەرنى جىق ئادەممۇ دەۋاتىدۇ، ئەمما ئەمەلىيلىشىش بەك قىيىن بولۇۋاتىدۇ. خوش. ئەگەردە بۈگۈن بۇ ئادالەتنى قوغدىمىسا، كى ھەزرىتى ئەلىنىڭ بىر سۆزى بار، ئادالەت بولمىغان يەردە ئىنسانلىق بولمايدۇ. ئىنسانىيەت. خوش. بۇ ئادالەتنى قوغدىمىغۇچە، خەلقئارا سىياسەتتە ئادىل دېگەن ئۇقۇمنى ئېلىپ تۇرۇپ قىلمايدىغان بولسا، يالغۇزلا سىياسىي مەنپەئەت ياكى باشقا ئىستراتېگىيەلىك مەنپەئەتكە باغلىنىپ قالسا، ئەتىگۈنكى دۇنيا بەلكى ھازىرقى بىز كۆرۈۋاتقان ۋەزىيەتتىن تېخىمۇ قىيىن، تېخىمۇ دەھشەت، تېخىمۇ ۋەھشىي بولۇشى مۇمكىن. بۇنى تارىختا جىق كۆردۇق. خوش. خوش، كۆپتىن كۆپ رەھمەت. نىجات ئەپەندىم، ئەمدى مۇشۇ يۇقىرىدا دوكتور ئەركىن ئەكرەممۇ سۆزلەپ ئۆتتى، مەسىلەنگە. مۇشۇ نۇرغۇنلىغان ھازىر قىلىنىۋاتقان ئىشلار بولسۇن، دوختۇرخانىغا بولسۇن، مەكتەپلەرگە بولسۇن قىلىنىۋاتقان ۋە بۇ قېتىمقى ئۇرۇشتىلا بولغان مەسىلە ئەمەس. يىللاردىن بۇيان، ئىشغالىيەتتىن بۇيان پات-پات مۇشۇ چىققان ئۇرۇشلارنىڭ ھەممىسىدە قارا قويۇق بومباردىماندا، ھەتتا ب د ت نىڭكى مۇشۇ ئېلىنغان نۇرغۇن قارارلىرىغا ھازىرغىچە ئىسرائىلىيەنىڭ ھېچبىر كۆزگە ئىلماي ئەمەل قىلماي كەلگەنلىكى پۈتۈن دۇنيادىكى ئاخباراتلاردا سۆزلەپ كېلىۋاتىدۇ. نۇرغۇن ئاشۇ غەرب ئۆزىنىڭكى قىممەت قارىشىغا ئاساسەن، دۇنيا دېگەن ماندا بولۇشى كېرەك، كىشىلىك ھوقۇق ماندا بولۇشى كېرەك، ما قىلىنماسلىقى كېرەك، ئۇرۇش بولۇپ قالغان تەقدىردە شۇ، شۇ يەرگە، شۇ، شۇ، شۇ يەرگە ھەر قانداق بىر شەكىلدە ھۇجۇم قىلىشقا بولمايدۇ، بۇ چېقىلغىلى بولمايدىغان يەر دەپ ئۆزى بېكىتكەن بۇ قائىدە قانۇن، مۇشۇلارنىڭ ھەممىسى پەقەتلا دۇنيادا بىر دۆلەت تەرىپىدىن دەپسەندە قىلىنىپ، خالىغانچە قىلىنسا، يەنە غەرب، مەسىلەن، مۇشۇنداق يەنە ئۇنى قوللاش تەرىپىدە بولۇپ قالسا ياكى بۇنىڭغا يېتەرلىك كۈچلۈك بىر شەكىلدە ئاۋاز چىقارمىغانلىقى، سىزچە غەربنىڭ ئۆزىنىڭكى مۇشۇ سۆزلىنىۋاتقان قىممەت قاراشلارنىڭ ھەممىسىگە، ئۆزى چىقارغان، ئۆزى ئىمزا قويغان بۇ قانۇنلارنىڭ ھەممىسىگە، يەنى ئۆزى دەسسىگەنلىك، ئۆزى بۇنى زېدىلىگەنلىك ئەمەسمۇ ئەمدى سىزچە؟ بۇ ياكى بولمىسا بۈگۈن بۇنى دۇنيا مۇشۇنداق نەرسە، كۈچلۈك بولساڭ، كۈچۈڭ بولسا، ھەممىنى قىلالايسەن، ھەر قانداق قانۇننى، قائىدىنى دەسسەپ ئۆتەلەيسەن. كۈچۈڭ بولمىسا، ساڭا ئاشۇ قانۇن ئەكېلىپ سېنىڭ بوينۇڭغا دەسسەيدۇ دېگەن شەكىلدە چۈشىنەمدۇق بۇنى ئەمدى؟ ئەسلىدە بۇ دۇنيا، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن شەكىللەنگەن بۇ دۇنيا تەرتىپى نېمىسىدە نۇرغۇنلىغان ئۇرۇشلار، ئەلۋەتتە، ئىككى دۇنيا ئۇرۇشىدەك كەڭ كۆلەملىك بولمىسىمۇ، ئوخشىمىغان شەكىلدە رايون-رايونلاردا بولغان ئۇرۇشلارنى كۆرسەتتۇق. ھەتتا ئامېرىكا ئۆزىمۇ، مەسىلەن، ۋيېتنامدا ئۇرۇش قىلدى، لاتىن ئامېرىكىسىدا قىسمەن ۋاسىتىلىق ھالەتتە ئۇرۇش، دۆلەتلەرنىڭ ئارىلىقىدا. كېيىن پارس قولتۇق ئۇرۇشى بولسۇن، ئافغانىستان، ئىراق، بۇ يەرلەردە ئۇرۇشقا كىردى. بۇنىڭ ھەممىسىدە ھەر بىر نېمىدە، مەلۇم بىر نېمىدە ئۇرۇشنىڭ نېمىسىنى، ئۇرۇشقا كىرىش سەۋەبىنى ھەقلىق قىلىپ چىقاردى. ئەمما بۇ قىسمەن جەھەتتە قوللىنىشقا كىرىشتى، قىسمەن جەھەتتە بۇ ئۇرۇشنىڭكى ئەسلى ماھىيىتى ئېچىلغاندىن كېيىن، ئامېرىكىنىڭكى مۇنداقچە ئېيتقان چاغدا ئۆزىنىڭ ياراتقان كۈچى بىر ئاجىزلىدى ۋە تەسىر كۆرسىتىش كۈچى ئاجىزلىدى. يەنى ئىنسانلار ۋە باشقا دۆلەتلەر ئامېرىكىنىڭكى بۇ قويغان قىممەت قارىشىغا ئۆزىنىڭ ئەمەل قىلمايۋاتقانلىقىنى بۇنى كۆردى. ئەمدى بۇ قېتىمقى بۇ ئۇرۇشتا تېخىمۇ ئېچىپ بەردى. ئۇ بولسىمۇ، گەرچە كۈچ جەھەتتىن ھېسابلاپ ئېيتقان چاغدىمۇ، مەسىلەن، ئىسرائىلىيەنىڭكى ئەسكىرىي كۈچى بۇ خاماستەك بىر تەشكىلاتىنىڭكى نېمىسىگە قارىغاندا نەچچە ھەسسە كۈچ، ئادەم سانى جەھەتتىمۇ خېلى جىق پەرق بار، مەسىلەنچۇ. يەنى مۇشۇلار تۇرۇقلۇق، مەسىلەن، ئىسرائىلىيە قايتۇرما ھۇجۇمغا ئۆتكەندىن كېيىن، نۇرغۇنلىغان خەلقلەرنى، بىگۇناھ پۇقرالارنى ئۆلتۈردى. بۇنداق چاغدىمۇ ئامېرىكا ئۆزىنىڭكى ئۇرۇش ئەسكىرىي پاراخوتىنى ئەۋەتىش ئارقىلىق بۇ يەردە ئىسرائىلىيەنى قوللايدىغانلىقىنى، بۇ يەردە گەرچە بىز ئۇرۇشقا ئارىلاشمايمىز دېسىمۇ، ئەمما بۇ يەردە بىر سىگنالنى بەردى، بۇ يەردىن قوللايدىغانلىقىنى ۋە ئۆزىنىڭ دۆلەت باشلىقلىرىمۇ بۇ قوللاش ئارقىلىق ئۆزىنىڭ مەيدانىنى بىلدۈردى. بۇ تېخىمۇ ئامېرىكىنىڭكى ۋە غەرب دۇنياسىنىڭ ياراتقان قىممەت قارىشىنى، ئۆزىنىڭ سىستېمىسىنىڭ ئاجىزلىشىۋاتقانلىقى، پارچىلىنىۋاتقانلىقىنى كۆرىمىز. ئەسلىدە بۇلا ئەمەس، بۇ خىتاينىڭ يۈكسىلىشى بىلەن ئامېرىكىنىڭكى تەسىر كۈچىنىڭ ئازىيىشى بىلەن بۇ دۇنيانىڭكى تەرتىپىنىڭكى بۇزۇلۇشى ئاللىقاچان باشلىنىپ بولغۇلۇق. يەنى بۇ نەرسىنىڭ، بۇ ئۇرۇشقا تەرەپ تۇتۇشنىڭ، بۇنداق شەكىلدىكى ئۆزىنىڭ قىممەت قارىشىغا ئۆزى دەسسىشى تېخىمۇ بىر قەدەم ئىلگىرىلىگەن ھالدا بۇ سىستېمىنىڭكى ئاجىزلىشىشقا، بۇزۇلۇش، چۇۋۇلۇش نېمىسىگە بىر سەۋەب بولىدىغان بىر نەرسە. ئەمدى بۇنى كېيىنكى قېتىم ئابايمۇ دېدىم، ھېلىقى باشقا دۆلەتلەر بىلەن بولغان چاغدا بۇ ئۆزىنىڭكى بۇ لىبېرال، ئۇنىۋېرسال دۇنيا قىممەت قارىشىنى باشقا دۆلەتلەرگە قايسى خىل شەكىلدە ئوتتۇرىغا قويىدۇ. ئەمدى بۇ باشقا دۆلەتلەرمۇ بۇنىڭدىن كېيىن ئامېرىكىغا ۋە غەرب دۇنياسىغا تېخىمۇ جىق بۇ نېمىلەرنى، قايتۇرما جاۋابلارنى قويۇشى مۇمكىن. يەنى ئۆزىنىڭ يۇمشاق كۈچىنى زور دەرىجىدە، يىغىنچاقلىغاندا ئۆزىنىڭ يۇمشاق كۈچىنى زور دەرىجىدە زىيانغا ئۇچراتتى دەپ چۈشەنسەك بولىدۇ. خوش، خوش. دوكتور ئەركىن ئەكرەم، مۇشۇ خىتاي يەنە بۇ مەسىلىدىمۇ بۇ قېتىممۇ يەنە ھەر دائىمقى ھىيلىگەرلىكى، تۈلكىلىكى بىلەن مۇسۇلمانلارنىڭكى، مەسىلەن، كۆڭلىنى ئالىدىغان شەكىلدە بايانات ئېلان قىلدى ئەمدى. ۋە ئىككى دۆلەتلىك مەسىلىسى بىلەن ھەل بولدى ئۇ بۇ دېگەندەك. بۇ قېتىمقى ئۇرۇشقا ھەم خىتاينىڭ، ھەم رۇسىيەنىڭ بىلدۈرگەن پوزىتسىيەسىگە قانداق قارايسىز؟ بۇ ھەر ئىككى دۆلەت غەرب بىلەن بىر مەسىلىسى بولغاچقا، ئەمدى غەربلىكلارنىڭكى قىلغانلىرىنى ھەممىنى تەنقىد قىلىپ كەلگەن. خوش. بولۇپمۇ بۇ ئىسرائىل ھۆكۈمىتىنى قوللىغان غەربنى تەنقىد قىلىش ئۇلار ئۈچۈنمۇ بىر پۇرسەت بولدى. بۇ بىر. ئىككىنچىسى، خىتايدەك ۋە رۇسىيەدەك دۆلەتلەر بۇ غەربلىكلارغا قارشى، ئامېرىكىغا قارشى ئۆزىنىڭكى مۇشۇ شېرىك دۆلەتلىرى دەيلى ياكى ھەمكارلىق قىلىدىغان دۆلەتلەرنى كۈچلەندۈرۈش، يەنى ئىتتىپاقنى كۈچلەندۈرۈشكە بولىدۇ. چۈنكى غەربكە قارشى ئۆزىنىڭكى كۈچى يەتمەيدۇ. شۇنىڭغا بىرلىكتە بىر كۈچ قۇرۇش. شۇنىڭ بىلەن خىتاي ھازىر بۇ بۇرۇنقى تەبىر بىلەن ئۈچىنچى دۇنيا دۆلەتلىرى بۈگۈن يەر شارى جەنۇب دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتلەرنى زىچلاشتۇرۇپ، غەربكە قارشى چىقىۋاتىدۇ. بۇلارنىڭ ئىچىدە ئەمدى مۇسۇلمان دۆلەتلەرمۇ بار. يەنى مۇسۇلمان دۆلەتلەرنى يېنىغا ئېلىپ تۇرۇپ، بۇ خەلقئارادا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا غەربلىكلار بىلەن بىر كۈرەش قىلىش. مىسالغا دەيلى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بىر قارار ئالغان چاغدا خىتاينىڭكى سانى كۆپ، خىتاينى قوللايدىغان دۆلەتلەرنىڭ سانى كۆپ بولغاچقا، ئۆزىنىڭكى پايدىسىغا بىر قارار چىقارغىلى بولىدۇ. ياكى ئۆزىنىڭكى پايدىسىغا بولمىغان بىر قارار بولسا، ئۇنى رەت قىلالايدۇ دېگەندەك. بۇ دۆلەتلەرنىڭ سانى مۇھىم. مىسالغا، ئالدىنقى كۈنىدىمۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىمۇ ئۇيغۇر مەسىلىسى ھەققىدە تالاش-تارتىش بولدى. مىسالغا، ئەنگلىيە باشچىلىقىدا 51 دۆلەت، 52 دۆلەت ئۇيغۇر مەسىلىسىنى تىلغا ئېلىپ، خىتاينىڭكى قىلغان زۇلۇمنى تەنقىد قىلىپ، بىر قارار چىقىرايلى دېگەندە، پاكىستان باشچىلىقىدا خىتاينى قوللىغان 70 نەچچە دۆلەت ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرىغا چىقتى. يەنى سان جەھەتتىن بىر ئۈستۈنلۈك قازىنىۋاتىدۇ. شۇنىڭغا خىتاي ھۆكۈمىتىنىڭكى دائىم سۆزلەيدىغان بىر سۆزى بار، بەلكى دىققەت قىلغانسىلەر. مۇشۇ خەلقئارا مەسىلىلەرنى ھەممىسىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ھەل قىلايلى دەپ. چۈنكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بەزى تەسىر كۈچى بار. بەزى ئورگانلاردا ئۆزىنىڭ ئادەملىرى بار ۋە ياكى ئۆزىنى، خىتاينى قوللايدىغان ئادەملىرى بار. ئەمدى رۇسىيە ھازىر بۇ ئۇكرائىنا ئۇرۇشى بىلەن ھەم سىياسەتتە، خەلقئارا سىياسەتتە، دىپلوماتىيە جەھەتتە، ئىقتىساد جەھەتتە بەك زىيان تارتتى. شۇنىڭغا بۇ خىتايدەك بىر دۆلەت بىلەن، كەچۈرسە، ئۇنداق خىتايدەك بىر دۆلەتكە يېقىنلىشىپ ۋە بۇنىڭغا بېقىنىپ ۋە خىتاينىڭ يېرىندە، يەنى يېنىدا يەر ئېلىپ تۇرۇپ، ئورۇن ئېلىپ تۇرۇپ، غەربكە قارشى چىقىش ھازىرقى موسكۋانىڭكى سىياسىتىگىمۇ ئۇيغۇن. ئەمدى بۇ پەلەستىن مەسىلىسى، بۇلار، ئەبە مەن دېدىم، بۇلار ئۈچۈن بىر پۇرسەت بولدى. مانا ھازىر خىتاي ئۆتكەن 6-ئايدا مۇشۇ فىلىستىن ھۆكۈمىتىنىڭ رەئىسى مەھمۇد ئابباس خىتايغا بارغان چاغدا شى جىنپىڭ بۇ تۆت ماددىلىق بىر فىلىستىن مەسىلىسىنى ھەل قىلىش ئۈچۈن تۆت ماددىلىق بىر تەكلىپنى بەرگەن. بۇدامۇ ئۈچ ماددىلىقنى بەردى. يەنى بۇ فىلىستىن ھازىرقى ئۇرۇش جەڭنى توختىتىش. بۇ نېمىدە، جەڭدە مۇنداق ئۇقۇم بار. ھېلىقى ئوق ئېتىشنى توختىتىش باشقا، جەڭ توختىتىش باشقا. ھە، مەن دېدىم. مىسالغا، كورېيە ئۇرۇشىدا ئامېرىكا بىلەن شىمالىي كورېيە يالغۇزلا ئوق ئېتىشنى توختاتتى. جەڭنى توختاتمىدى. شۇنىڭغا دۈشمەنلىك تېخى داۋام قىلىۋاتىدۇ دېگەن گەپ. خىتاي دەيدۇ، مۇشۇ ئوق ئېتىشنى توختىتىش دەيدۇ. بۇنى توختاتقاندىن كېيىن جەڭنى توختىتىش لازىم. بۇنىڭدىن كېيىن ئىككى دۆلەت مودېلىنى ئىجرا قىلىش لازىم دەيدۇ. بۇنىڭدىن كېيىن مۇشۇ فىلىستىنلەرگە ياردەم قىلىش لازىم دەيدۇ. بۇ ئۈچ ماددىغا قارايدىغان بولساق، يەنە خاتا يېرىنى تېپىش بەك قىيىن. خوش، خوش. ئەمما بۇ ئامېرىكىنىڭ قىلغانلىرى ۋە ھازىرقى ئەنگلىيە، نېمە، باش مىنىستىر كېلىپ دېگەن گەپلەر بىلەن سېلىشتۇرغاندا، خىتاي ۋە رۇسىيەنىڭ دېگىنى ناھايىتى ئېسىل گەپ بولىدۇ. يەنى خىتاي، رۇسىيە بۇ خەلقئارا مۇناسىۋەتلەردە ئەخلاق دېگەن نەرسە بولمايدۇ، ئەمما ھېلىقى ئەخلاق سەۋىيەسىگە كېلىۋېلىش. يەنى نۇرغۇن ئىنسانلارنىڭ كۆڭلىنى ئېلىش ۋە ئۆزىگە باغلاش. ئەبەي، بۇ نىجات ئەپەندىمۇ دېدى، يۇمشاق كۈچ. ئاشۇنى ئويناپ، نۇرغۇن يىلدىن بېرى پايدا ئېلىپ كېلىۋاتىدۇ. ئەمما ئىسرائىلدىكى پەلەستىنلىقلارمۇ بىلىدۇ، مۇسۇلمان دۆلەتلەرمۇ بىلىدۇ. خىتاينىڭ مۇشۇ پەلەستىن بىلەن ماۋۇ ئىسرائىلنىڭ ئارىسىدىكى بۇ جەڭ جېدەللەرنى خىتاي ھېلىقى راستتىن قول سېلىپ ھەل قىلغاننى كۆرمىدى. ھەر ئىككى دۆلەتنىڭ ئادەملىرىنى چاقىرىپ، سىلەر ئۇرۇشماڭلار، سوقۇشماڭلار دەپ، ئاشۇ گەپنى دەپ تۇرۇپ، خەلقئارادا قارا، مەنمۇ ئىشقا ئارىلىشىۋاتىمەن دەيدۇ. ئەمما جىددىي بىر ئارىلىشىش تېخى كۆرمەيۋاتىمىز، ئەمما نەتىجىدە خىتاي نېمە دېگەن توغرا گەپ بار، بۇ خىتاي دېگەنكى، ئاشۇ ئېسىل ئادەملەر، ئېسىل دۆلەتكە دېگۈزۈۋاتىدۇ. تەبىئىي، خىتاي بۇنى يالغۇزلا پەلەستىن مەسىلىسى ئەمەس، نۇرغۇن مەسىلىلەردىمۇ مۇشۇنداق ئىشلارنى قىلىپ كېلىۋاتىدۇ ئەمدى. خوش. شۇنىڭغا بۇ خىتاينى قوللايدىغان نۇرغۇن دۆلەتلەرمۇ بار. خىتاينىڭكى بازىرى بىر مەنپەئەت، ئۇ مەنپەئەتنى دەپ كەلگەن بار. خىتاينىڭكى غەربكە قارشى چىقالىشىشىنىڭ ئۆزى، ئۇمۇ بىر نېمىدە ئەمدى ھېلىقى كۆڭلىنى ئېلىش بىر ئۇسلۇب ئەمدى. چۈنكى نۇرغۇن دۆلەتلەر غەربلىكلاردىن توياپ كەتكەن. ئۇنداقتا خىتاي غەربلىكلارغا قارشى بىر تەنقىدلارنى ئېلىپ بارغاندا، بۇ دۆلەتلەر خىتايغا يېقىنلىشىدۇ. يەنى خىلمۇ خىل سەۋەبتىن خىتاي نۇرغۇن دۆلەتلەرنى يېنىغا ئېلىۋاتىدۇ ئەمدى. ھەمدە ئۆزىنى ئابايقى دېگەن ئۈچىنچى دۇنيا دۆلەتلىرى ياكى بۇ يەر شارى جەنۇب دۆلەتلەرنىڭكى رەئىسى دەپ كۆرۈۋاتىدۇ. غەربلەرنىڭكى رەئىسى بىلەن كۈرەش قىلىۋاتىدۇ دېگەن بىر سىمۋولنىمۇ يارىتىشقا تىرىشىۋاتىدۇ. شۇنىڭغا بۇنداق بىر پۇرسەتتە، بۇنداق بىر ۋەقەدە خىتاي بۇنى پۇرسەتكە ئايلاندۇرۇۋاتىدۇ. ئەبەي مەن دېگەندەك، ھىندىستان بۇ ئوتتۇرا شەرق ۋە ياۋروپا بۇ ئېكونومىك كورىدورى ئاسلىدا خىتاينىڭكى يېڭى يىپەك يولى بۇ ئىستراتېگىيەسىگە قارشى ئالتېرناتىپ بىر كورىدوردۇر. بۇ قۇرۇلسا، خىتاينىڭكى يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسىنىڭ تولۇق ئەمەلىيلەشمىسى، ھەتتا يېرىم ئەمەلىيلەشمىسىگىمۇ ناھايىتى زىيان بېرەتتى. ئەمدى بۇ ئىسرائىل بىلەن ئوتتۇرا شەرقتىكى مۇسۇلمانلار تىنچلىقنى قۇرالمىسا، ھەمكارلىقنى قۇرالمىسا، ئۇ ۋاقتىدا بۇ ھازىر دېگەن بۇ پروژە، ئىقتىسادىي كورىدور ئەمەلىيلەشمەيدۇ. ئەمەلىيلەشمىگەندىن كېيىن خىتاينىڭكى يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسى داۋام بولىدۇ. بۇنىڭدىن باشقا ئەمدى بۇ غەربلىكلارنىڭ نامى، ئەبەي مەن دېگەندەك، ئىناۋىتى نامى بۇزۇلغانسېرى خىتاي ئۇنىڭدىن كېيىن خەلقئارانىڭكى بىر ئادالەتنى قوغدىغان، ھەقنى قوغدىغان ئەڭ خەتەرلىك يېرى. بىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىغا قارشى تېخىمۇ بىر كۈچ قازانغان بولدى. ئەبەققە قېتىلغان دۆلەتلەر بىلەن، ھازىرقى چىرايلىق گەپ سۆزلەر بىلەن يەنە غەربلىكلەرگە بېسىم ئىشلىتەلەيدىغان ھالغىمۇ كېلەلەيدۇ. شۇنىڭغا بۇ خىتاي بەزەن دۆتلۈك قىلىدۇ. بەزى سىياسەتلەرمۇ خاتا، ئەمما خىتاينىڭكى سىياسىي ئەنئەنىلىرىنى، خىتاينىڭكى مۇشۇ پەلسەپە ئاڭلىرىنى بىلگەنلەر خىتاينىڭكى بۇنداق ۋەزىيەتتە قانداق ئويۇن ئويناشنىمۇ بىلمەيدۇ دېگىلى بولمايدۇ. توغرا دەيسىز. خوش، ئەمدى نىجات ئەپەندىم، مۇشۇ ئەمدى بۇ قېتىمقى ھازىر داۋاملىشىۋاتقان بۇ ئۇرۇشتا مەيلى لىۋان بولسۇن، لىۋانمۇ ئانچە-مۇنچە پات-پات ھەم لىۋان ئۇرۇۋاتىدۇ بىر تەرەپتىن، ھەم ئىسرائىلىيە ئۇنىڭ قايتۇرما بىر نەرسە قىلىۋاتىدۇ. ئىراندىن نۇرغۇن جىددىي باياناتلار بېرىلىۋاتىدۇ، مەسىلەنگە، ئۇرۇشقا ئارىلىشىپ قېلىشى مۇمكىن دەپ. بۇ كەلگۈسىدە، مەسىلەنگە، بۇ رايوندىكى دۆلەتلەرنى، مەسىلەن، سۈرىيەنىڭمۇ، مەسىلەن، ئايرودروملىرىدىن بىر قانچىسىنى ھۇجۇم قىلدى ئىسرائىلىيە، مەسىلەنگە. بەلكىم ھەلەبنىڭ، مەسىلەنگە. بۇ ئۇرۇش ئەمدى پەقەتلا مۇشۇ غەززە بىلەن ھازىر ئىسرائىلىيەنىڭ ئوتتۇرىسىدىلا داۋاملىشىپ، شۇ يەردە تۈگەپ كېتىش ئېھتىمالىدىن بەكرەك، ئەمدى تېخىمۇ بەك رايوندىكى دۆلەتلەرگىمۇ كېڭىيىپ كېتىش ئېھتىمالى قانچىلىك سىزچە ئەمدى بۇ ھازىرقى بۇ جىددىي ۋەزىيەتتە؟ ئەلۋەتتە، بۇ ئۇرۇش ھازىر نېمىدە، غەززىگە قىلىمىز دېگەن بىلەن ئەتراپتىكى دۆلەتلەرگە ھۇجۇم قىلىۋاتىدۇ. بۇنىڭ ئېھتىماللىقى مەن بەك، ھازىرچە بەك يۇقىرى ئەمەس دەپ قارايمەن. ئەمما گەرچە ئىسرائىلىيەنىڭ ئۇنداق نىيىتى خاماسنى يوقىتىپ پۈتۈنلەي تازىلىۋېتىمىز دەۋاتىدۇ. ئەمما ئۇنىڭ ئارقىدا نېمىنىڭ بارلىقىنى، ھىزبۇللانىڭ، ئۇنىڭ ئارقىدا ئىراننىڭ، ئۇنىڭ ئارقىدا روسىيە، خىتاينىڭ بارلىقىنىمۇ دەۋاتىدۇ-يۇ. ئەمما خاماسنىڭمۇ نېمىسى ئۇنداق ئاسان بىر تازىلىنىپ كېتىدىغان بىر كۈچ ئەمەسلىكىنى ئۆزىمۇ ئېنىق بىلىدۇ، مەسىلەن. ئۇ ئۇرۇشنى، مەسىلەن، لېبانونغا، ئىرانغا ۋە باشقا رايونلارغا كېڭەيتكەن تەقدىردە، ئۆزىنىڭكىمۇ كەڭ كۆلەملىك بىر ئۇرۇش پاتقىقىغا پاتىدىغانلىقىنى كۆرىمىز. بۇنىڭ ئۈچۈن ئىسرائىلىيە ھازىرقىدىن نەچچە ھەسسە ئېغىر بەدەل، بۇنىڭغا قارىتا بىر تەييارلىقى بولۇشى كېرەك. ئەمدى ئەلۋەتتە بۇنىڭ ئىسرائىلىيەنىڭ ئارقىدا تۇرغان غەرب دۆلەتلىرىمۇ بۇ ئۇرۇشنىڭكى ئۇنداق كېڭىيىپ كېتىشىنى ۋە بۇنىڭ نەتىجىسىدە ھېلىقى ھىندىستان، ئوتتۇرا شەرق ۋە ياۋروپاغا تۇتىشىدىغان بۇ ئىستراتېگىيەلىك بۇ پىلاننىڭكى ئەمەلگە ئاشالماي، مۇشۇ ئۇرۇش سەۋەبلىك ئاشماي قېلىشىنى خالىمايدۇ، ئەلۋەتتە. مەيلى ئامېرىكا بولسۇن، مەيلى ياۋروپا ئىتتىپاقى بولسۇن. چۈنكى بۇ خىتاينىڭكى بىر يول، بىر بەلباغ نېمىسىگە، ئىستراتېگىيەسىگە قارشى بىر تەسىر كۆرسىتەلەيدىغان بىر چوڭ بىر پروجېكتى. شۇڭا بۇ بولۇۋاتىدۇ. ئەمدى بۇنىڭكى تەسىر كۆرسىتىدىغان يەنە بىر نەرسىسى نېمە دېگەن چاغدا، بۇ ھازىر ئامېرىكىنىڭكىمۇ بۇ دىققىتىنى، مەيلى ئۇكرائىنا ئۇرۇشى بولسۇن، رۇسىيەنىڭكى بېسىۋېلىشى. ھازىر بۇ يەردە ئوتتۇرا شەرقتە مەسىلە چىقتى. ئامېرىكىنىڭكى بۇ ئاسىيا پاسىفىككە مۇجەسسەمنى، ئۆزىنىڭكى مەركىزىنى شۇ يەرگە قارىتىۋاتقان مەزگىلدە بۇنداق ئىشلارنىڭ چىقىشى ئامېرىكىنىڭكىمۇ بىر كۈچىنى يىغقان ھالەتتىكى خىتايغا قارشى تۇرۇش نېمىسىمۇ بۇنىڭغىمۇ تەسىر كۆرسىتىدىغان بىر نەرسە. شۇ ھالەتتىن خىتاي تېخىمۇ جىق پايدا ئالىدۇ ئەمدى. بۇ جەھەتتىمۇ ئامېرىكا بۇ ئۇرۇشنىڭكى كېڭىيىش ئەمەس، تېز سۈرئەتتە بۇ ئۇرۇشنىڭكى ھېلىقى توختىتىشنى ياكى بولمىسا ئاخىرلاشتۇرۇشنى مەلۇم بىر شەكىلدە خالايدۇ. ئەمما ئۇزىراپ كەتكەن چاغدا مەيلى بۇ ئامېرىكا بولسۇن، مەيلى ياۋروپا ئىتتىپاقى بولسۇن ۋە ئىسرائىلىيەنىڭ ئارقىدا تۇرۇۋاتقان دۆلەتلەر ئۈچۈن ياخشى ئەمەس. ئىسرائىلىيەنىڭمۇ بۇنداق چوڭ كەڭ كۆلەمدە ھەممە دۆلەتلەرگە بۇنداق ئۇرۇش ئېچىشى ئېھتىماللىقىنى مەن شەخسەن تۆۋەن دەپ قارايمەن. ئەمما بۇنى قارشى تەرىپىدىكى بۇ، مەسىلەن، ئىران بولسۇن، مەيلى خىتاي بولسۇن، مەيلى رۇسىيە بولسۇن، بۇ ئۇرۇشنىڭكى داۋام قىلىشى ئارقىلىق ئامېرىكىنىڭكى كۈچىنىڭكى، دىققىتىنىڭ كۆپ تەرەپلىمىگە بۇرۇلۇشى ۋە بۇ ھالەتتە ئۇكرائىناغا قىلىدىغان ياردەملەرنىڭ ئازىيىشى، ئاسىيا پاسىفىكقا قىلىدىغان مەركەزلەشتۈرگەن كۈچ نېمىسىنى شۇ يەرگە يىغىنچاقلايدىغان بۇ نەرسىلەرنىڭ ئاجىزلىشىشىنى، ئەلۋەتتە، بۇنى خىتاي ۋە رۇسىيە خالايدۇ، بۇ ئۇرۇشنىڭكى كېڭىيىشىنى ۋە نېمە قىلىشنى. ئەمما مېنىڭ شەخسىي نېمەمدىن قارىغان چاغدا ھازىرقى ئەھۋالدىن بۇ ئۇرۇشنىڭكى ئۇنداق كېڭىيىشى سەل تەس بولۇشى مۇمكىن دەپ قارايمەن. خوش، خوش. دوكتور، ئەمدى مۇشۇ يەردە مۇشۇ قېتىم بايدېن، مەسىلەن، تۈنۈگۈن ئېلان قىلغان شۇ ئىسرائىلىيەگە كېلىپ، سۆزلىگەن سۆزىدىمۇ ۋە بۇرۇن ئامېرىكىدا تۇرۇپ قىلغان سۆزلىرىدىمۇ مۇشۇ ئۇرۇش چىققاندىن بۇيان، مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ ھازىر ئىسرائىلىيە جىددىي شەكىلدە ھېلىقى ئۆزىمۇ ھېلىقى ھاڭ-تاڭ قالدى-دە، ئەمدى بۇنداق بىر ھۇجۇمغا ئۇچراپ كەتكىنىدىن ھېلىقى خۇددى ھېلىقى قاتتىق ئۇخلاۋاتقان بىر ئېيىقنى دەھشەتلىك ئۇرۇۋېتىپ، چۆچۈپ كېتىپ، ئورنىدىن تۇرۇپ، ئالاقىزار بولۇپ كەتكەن بىر ۋەزىيەتتە ئىسرائىلىيە ئەمدى شۇنداق بىر ئەھۋالغا چۈشۈپ قالدىغۇ، ئەمدى ھېلىقى نېمە بولۇپ قېلىشى، نېمە بولۇپ قالغىنىنى بىلەلمەيدىغان شەكىلدە. شۇڭا پۇتىن ۋەھشىيلىك بىلەن ئۇرۇۋاتىدۇ، ئۇرۇش توختىتىش، ھەتتا ئەسىر ئالماشتۇرۇش مەسىلىسىگىمۇ ھازىر پۈتۈنلەي جىملا. ئۆز ۋاقتىدا، مەسىلەن، بىر ئەسىر ئۈچۈن 1200 پەلەستىنلىكنى قىلغانتى، ئالماشتۇرغانتى. ھازىر 200 نەچچە، پەلەستىننىڭ، ھاماسنىڭ قولىدا 200 نەچچە ئەسىر بار. تېخىچە ئۇ مەسىلە تىلغا ئېلىنماي تۇرۇپ داۋام قىلىۋاتىدۇ. ۋە ئامېرىكا، مەسىلەن، باياناتىدا تۈنۈگۈن بايدېنمۇ دېدى، بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، ئىسرائىلىيەگە ھۇجۇم قىلماقچى بولغان ھەر قانداق بىر پىلان قىلماقچى بولغانلار ئەسلا بۇنى ئويلاپ قويما، ئويلاشما بۇنى دەپ، مۇشۇ ئاۋىياماتكىلىرىنى ئەۋەتتى. ئىككىنچىسى يولدا كېلىۋاتىدۇ دېدى تۈنۈگۈن، مەسىلەن. ئەمدى بۇ ۋەزىيەتتىن ئەمدى سىزچە ئەمدى ھەم ئابايمۇ بىر سۆزلىگەنتىڭىز، مەسىلەن. ئەمدى ئىسرائىلىيەگە مۇنداق قارىساق، ھازىر پۈتۈن ئەتراپىنىڭ ھەممىسىنى ھېلىقى ئەرەبلەرنىڭ ھېلىقى بىر چىننىڭ ئىچىدىكى ئوتتۇرىدىكى بىر تال بىر تۈگمە دېسەك بولىدۇ ئەمدى. ئەتراپىدا ھەممىسىدە ئەرەب دۆلەتلىرى بار. بۇ شەكىلدە ۋەھشىيلىك داۋام قىلىۋەرسە، مەسىلەن، ئىسرائىلىيە، چۈنكى ئامېرىكىمۇ ئەنسىرىگەنلىكى ئۈچۈن بۇنى دەۋاتقان بولۇشى مۇمكىن ئەمدى. بۇ يەردە باشقا ھۇجۇم قىلماقچى بولساڭلار، قەتئىي ھېلىقى يېقىن كەلمەڭلار دەپ. ئومۇمىي بىر شەكىلدە، مەسىلەن، ئەرەبلەرنىڭكى قوزغىلىپ كېتىپ، ئىسرائىلىيەگە ھەممە تەرەپ-تەرەپتىن يوپۇرۇلۇپ كېلىدىغان بىر ئەھۋالنىڭ يۈز بېرىش ئېھتىماللىقى قانچىلىك سىزچە؟ شۇنداق بىر ئېھتىماللىق بارمۇ تېخىمۇ بەك كېڭىيىپ كېتىپ، مەسىلەن؟ ھەم ئامېرىكىنىڭ، مەسىلەن، بايدېننىڭ داۋاملىق بۇنى بەك تەكىتلەپ كۆپ تىلغا ئېلىشىدىكى، ھەم، مەسىلەن، نېتانياھۇنىڭكى، بىز بۇ ئۇرۇشتا ئاخىرغىچە چوقۇم ھاماسنى يوقىتىمىز، ھەتتا دېدىكى، ئوتتۇرا شەرقنىڭ خەرىتىسىنى ئۆزگەرتىمىز دېدى. مەسىلەن، بۇ سۆزنىڭ مەنىسى نېمە ئەمدى؟ يەنى تېخىمۇ چوڭ بىر ئىش قىلماقچىمۇ بۇ يەردە، مەسىلەن؟ بۇ سۆزنىڭكى ماناسى شۇ، پۈتۈن پەلەستىن زېمىنىنى ھەممىنى تارتىۋالىمىز دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن بۇلارنىڭكى، نېمە، دىنىي ئېتىقادىدا يالغۇزلا پەلەستىن بۇ زېمىن بىلەن قالمايدۇ. دىجلە فۇرات دېگەن دەرياغىچە كېڭەيگەن بىر زېمىن بار. بۇ يەرگە ئېرىشمەكچى. شۇنىڭغا بۇ ھاماستەك ئۇلارغا ھېلىقى قارشى چىققان ھەربىي كۈچى دەيلى، بۇنى يوقىتىشنىڭكى كويىدا. مەنچە ئامېرىكىنىمۇ مۇشۇنداق قايىل قىلدى دەپ ئويلايمەن. چۈنكى بۇ كۈچنى يوقاتمىساق بولمايدۇ. بۇ ئىسرائىلمۇ راھەت ياشىيالمايدۇ، بۇ رايونمۇ راھەت بولمايدۇ. بۇ كۈچ تۈگىگەندىن كېيىن بىز مەھمۇد ئابباس ھۆكۈمىتى بىلەن كېلىشىپ بىر نەرسىلەرنى قىلىمىز دەپ چۈشەندۈرگەن بولسا كېرەك. ئەمما بۇ ئىسرائىل ھۆكۈمىتى، بىلىسىلەر، ھەر دائىم كېلىشىمگە ياكى قانۇنلارغا بويسۇنغان بىرسى ئەمەس ئەمدى. شۇنىڭغا بۇ كەلگۈسىندە قانداق بولۇپ كېتىدۇ، بىلمەيمەن. ھاماسنى يوقىتىش ئاسانمۇ دەپمۇ ئويلىدىم. چۈنكى بۇ ئىدىيە ئۆلمىسە، مەنچە، ھاماس تۈگىگەن بولسا، يەنە بىر ئىسىم بىلەن يەنە ئوتتۇرىغا يەنە چىقىدۇ دەپ ئويلايمەن. ھەر جەمئىيەتلەردە مۇشۇنداق سىياسىي يول بىلەن ھەل قىلىدىغان، باشقا بىر خىل يولنى تاللاپ ئىشنى ھەل قىلىدىغان ۋە مۇنداق قوراللىق يولى بىلەن ھەل قىلىدىغان دەپ نەچچە گۇرۇپپىلار بولىدۇ ئەمدى بىر جەمئىيەتتە. شۇنىڭغا ماۋۇ ھاماسنىڭكى ئىدىيەسى تۈگىمىسە، بۇ داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. يوقىتىپ تۈگىتەلمەيدۇ دەپ ئويلايمەن. ئىككىنچىسى، بۇ ھاماس تەشكىلاتى بىلەن پەلەستىن ھۆكۈمىتى ئارىسىدا بىر ئىتتىپاقنى قۇرۇش لازىم دەپ ئويلايمەن. بۇنى، مىسالغا، تۈركىيە جۇمھۇر رەئىسى ئەردوغانمۇ ئۆز ۋاقتىدا بۇ ئىككىسىنى كېلىشتۈرىمەن دەپ يامان جىق تىرىشتى. ئەمما شۇنداق تۇرۇقلۇق بۇلار كېلىشەلمىدى. مىسالغا، بۇلار كېلىشەلمىسە، بۇ مۇسۇلمان دۇنياسى ۋە ئەرەب دۇنياسىمۇ ھېلىقى ئىككى خىلغا بۆلۈنىدۇ ئەمدى. بىرسى ھاماسنى تۇتسا، يەنە بىرسى، نېمە، مەھمۇد ئابباس ھۆكۈمىتىنى قوللايدۇ ئەمدى. مىسالغا، مىسىر ھاماسنى قوللىمايدۇ، چۈنكى ئۇ مۇشۇ مۇسۇلمان قېرىنداشلار تەشكىلاتتىن كەلگەن تەقلىدىي. بۇ قالغان مىسالغا، نېمە، ئىران بولسا، بۇ ھاماسنى قوللاۋاتىدۇ. ئۇنداقتا بۇلار ئەگەردە بىرلىشەلمىسە، ئەرەب دۇنياسى، مۇسۇلمان دۇنياسىمۇ بىرلىكتە بۇلارغا ياردەم قىلالمايدۇ. كەلگۈسىندە بىزنىڭ مەسىلىمۇ مۇشۇ نۇقتىغا كېلىپ قالسا، مۇشۇ سەۋىيەگە كېلىپ قالسا، خەلقئارادىمۇ مۇشۇنى تەلەپ قىلىدۇ، سىلەرنىڭكى خىلمۇ خىل گۇرۇپپىلار باركەن، بىرلىشىڭلار دەپ. دېمەك، ھازىر ئۇ سەۋىيەگە كەلمىدۇق. شۇنىڭغا بۇ ئىككى تەرەپ، مەيلى قايسى تەرەپ بولسۇن، بۇلار بىرلىكتە بولۇش لازىمكى، قالغان مۇسۇلمان دۆلەتلىرى، مۇسۇلمان بولمىغان بەزى مۇشۇ ئەبەقى مەن دېگەن ئادالەتنى، ھەقنى قوغدايدىغان دۆلەتلەر ياكى رايوندا بىر تىنچسىزلىق بولسا، ئۆزىنىڭكى دۆلەت مەنپەئەتىگە زىيان كېلىدىغاننى بىلگەنلەر بۇ پەلەستىنلىقلارنى قوللاشقا توغرا كېلىدۇ ئەمدى. ئەگەر ئۇلار ئىككى پارچە بولسا، ئەبەقى دېگەندەك بۆلۈنۈپ كېتىدۇ. بۆلۈنگەن بىر كۈچ غەربلىكلەرگە تاقابىل تۇرالمايدۇ. غەربلىكلەرمۇ بۇنى بىلىدۇ، يەنى بۇ مۇسۇلمانلارنىڭ ئارىسىدا قانداق ئويۇن ئويناشنى. يەنى 19-ئەسىردىن 20-ئەسىرگىچە، بېشىغىچە ئەنگلىيە جىق ئويۇن ئوينىدى. مۇسۇلمانلارنىڭ ھەممىسىنى بىر-بىرسى بىلەن دۈشمەن قىلىپ قويدى دېمىسەكمۇ، ھېلىقى دوستانە بولالمىدى يەنى. يەنى نۇرغۇن ھېكايىلەر بار تارىختا. شۇنىڭغا بۇ غەربلىكلەرنىڭكى بۇ ئېھتىمال ئوينايدىغان ئويۇنلارغا قارشى باشتا ئەرەبلەر، باشتا بۇ پەلەستىنلىقلار، كېيىن ئەرەبلەر، كېيىن مۇسۇلمانلار، كېيىن مۇشۇ ئەبەقى مەن دېگەن ھەق ئادالەتنى قوغدايدىغان ئادەملەر بىلەن ۋە مەنپەئەت توغرا كېلىپ قالغان دۆلەتلەر بىلەن بىرلىكتە بۇنى ئېلىپ بېرىش لازىم. بىز غەربتە بۇنداق، پۈتۈن غەربتە بۇ فىلىستىن مەسىلىسىگە قىزىقمايدۇ ياكى فىلىستىنلىقلارغا قارشى نېمىنى، ئىسرائىلنى قوللايدۇ دەپ ئويلايمىز، ئەمما ئۇنداق ئەمەس. يەنى غەربلەردىمۇ نۇرغۇن تەشكىلاتلار بار. بولۇپمۇ ئىنسان ھەقلىرى تەشكىلاتى كۆپى مۇشۇ نېمىنى، فىلىستىننى قوللايدۇ. فىلىستىنغا ھىمايە قىلغان، فىلىستىنگە ئەڭ كۆپ ياردەم قىلغان ماددىي، مەنىۋى جەھەتتە، مائارىپ جەھەتتە دېگەندەك، مەكتەپ ئېچىش دېگەندە، مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، ئىنسان ھەقلىرى تەشكىلاتى ئەڭ كۆپ قىلدى بۇنى. بۇ قىلغاچقا، بۇ پرېزىدېنت ترامپ، يەنى ترامپ بۇ ئامېرىكىنى مۇشۇ ئىنسان ھەقلىرى كومىتېتىدىن چىقىرىۋەتتى. يەنى فىلىستىنگە قارىمىدى. فىلىستىننى تەنقىد قىلدى. فىلىستىن، ئۇمۇمەن، فىلىستىنگە ياردەم قىلدى. فىلىستىنگە بەك كۆڭۈل بۆلدى. فىلىستىننىڭ تەرىپىگە، يەنى ئۇنىڭ پايدىسىغا قارار چىقاردى. شۇنىڭغا بۇ غەربنىمۇ ئۇنتۇماسلىق لازىم. غەربتىمۇ مۇنداق قازىنالايدىغان نۇرغۇن بۇ قوللايدىغان ئادەملەرنىمۇ تاشلاپ قويماسلىق لازىم. ئۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن بەزى غەرب كۈچلەرگە قارشى، ئۇنىڭدىن كېيىن پەلەستىنلىقلار ئۆزىنى قوغدىيالايدۇ. چۈنكى پەلەستىنلىقلارنىڭكى بىر نېمە، ئۆزىگە پايدىلىق تەرىپى بار. يەنى تۈركچىدە شانس، يەنى تەرىپى بار. بۇ بولسا فىلىستىن مەسىلىسى، ھەم ئىسلام مەسىلىسىنىڭ، نېمە، ئىسلام دۇنياسىنىڭ مەسىلىسى، ھەمدە پۈتۈن ئىنسانلىقنىڭ بولمىسىمۇ، يەنى ئىنسانلىقنىڭكى بىر مەسىلىسى. بۇنى ياخشى ئىشلىتىش لازىم. بۇنىڭدىن ياخشى پايدىلىنىش لازىم. قانداقلا بولمىسا، سىرتتىن ياردەم قىلغانلارنىڭ كۈچى بەكلا تەسىرلىك بولمايدۇ، ئەمما ئۆزىنىڭ ئىچىدە ئەگەردە بىر كۈچنى تىكلىيەلىسە ۋە ئەبەمەن دېگەندەك خىلمۇ خىل قاتلامدىكى دۇنيانىڭ كۈچىنى قازىنالىغان ۋاقتىدا، بەلكى پەلەستىنلىقلار ئۆزىنىڭكى ھەققىنى قوغداپ، ئۆزىنىڭكى دۆلىتىنىمۇ قۇرالايدۇ دەپ ئويلايمەن. خوش، خوش، خوش. نىجات ئەپەندىم، مۇشۇ ئادەمدە بۇ قېتىمقى مۇشۇ غەربنىڭ ئومۇمىي پوزىتسىيەسى مەسىلىسىدە تۈركىيەدە نۇرغۇن قاناللاردا ھەر كۈنى ئىشقىلىپ ناھايىتى كۆپ ئانالىزلار بولۇۋاتىدۇ. ھەم نۇرغۇن ئەرەب دۇنياسىدىكى قاناللارغا قارىساقمۇ، ئەمدى پۈتۈن غەربتە نۇرغۇن مۇسۇلمانلار بار، مۇشۇ ھەر خىل شەكىلدە شۇ مۇساپىر بولۇپ ئۇ يەردە ياشاۋاتقان مىليونلارچە مۇسۇلمان بار ئەمدى. بۇ قېتىمقى ئەگەردە پوزىتسىيە بىر ئادىل بىر شەكىلدە غەرب بىر پوزىتسىيە تۇتمىسا، غەرب شۇ دۆلەتلەردىكى، غەربتىكى نۇرغۇن دۆلەتلەردە نۇرغۇن قالايمىقانچىلىق، ھەر خىل ئۇرۇش جېدەل، مۇشۇ چوڭ بىر قالايمىقانچىلىق چىقىش ئېھتىمالى كۆپ. چۈنكى ئۆزىنىڭكى، خەلقىنىڭكى ئۇ يەردە ئېغىر ئادالەتسىزلىككە ئۇچراۋاتقانلىقىنى ۋە غەربنىڭكى پۈتۈنلەي قارا قويۇق ھالەتتە ئىسرائىلىيەنى قوللىغانلىقىنى كۆرگەن نۇرغۇن ھىجرەت قىلىپ كەتكەنلەر باشقىچە قالايمىقانچىلىق بولۇپ كېتىدۇ غەربتە دېگەن ئانالىزلار بولۇۋاتىدۇ ئەمدى. سىزچە بۇ پىكىر، بۇ ئانالىز قانچىلىك ھەقىقەتكە ئۇيغۇن ئەمەس؟ ئاشۇنداق بىر قالايمىقانچىلىق شۇ يەردە ياشاۋاتقان مۇسۇلمانلارنىڭكى نۇرغۇن ھېلىقى قارشىلىقىغا ئۇچراپ كېتىش ئېھتىمالى قانچىلىك، مەسىلەن، غەرب دۇنياسىدىكى دۆلەتلەردە؟ ئەلۋەتتە، بۇ ئۇرۇش پارتلىغاندىن كېيىن دېگەندەك نۇرغۇنلىغان دۆلەتلەردە مۇسۇلمانلار ۋە مۇسۇلمان بولمىغان بۇ فەلەستىن مەسىلىسىنى ئىنسانىي نۇقتىدىن قوللاۋاتقان نۇرغۇن شەخسلەرنى كۆردۇق، بەزى سولچى ئېقىمدىكى پارتىيەنىڭ سىياسەتچىلىرىنى كۆردۇق. بۇ قارشىلىقلار نېمىلەر بولۇۋاتىدۇ، قارشىلىق نامايىشلىرى، ياردەم نېمىلىرىنى يىغىۋاتىدۇ ئەۋەتىمىزدە. ئەمما پاراللېل ھالدا بۇ ھۆكۈمەتتە ۋە پارلامېنتتا، مەسىلەن، نۇرغۇن ياۋروپادىكى دۆلەتلەرگە قارىساق، بۇ خاماسنىڭ نېمىسىنى قوللىغانلارنى، سوتسىيال مېدىيادا يازغانلارنى، بۇلارنىڭكى نېمىسى جازاغا تارتىلىشى كېرەك، بۇ خاماس تېررورلۇق قىلدى دەيدىغان بۇ خىل شەكىلدىكى مۇنازىرىلەرنى جىق كۆرۈۋاتىمىز. بۇ بولۇپمۇ مۇشۇ ئوڭ ئېقىمدىكى ناھايىتى قاتتىق، ئاشقۇرى رادىكال، ئاشقۇرى ئىرقچى پارتىيەدىكى مۇشۇ پارتىيەلەر ياۋروپا ئىتتىپاقىدىكى نۇرغۇن دۆلەتلەردە بۇنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ۋە بەزى يەرلەردە، مەسىلەن، ئامېرىكىدىمۇ 500 دانە يەھۇدىينى تۇتۇپ ئەكىرىپ كېتىپتۇ، مەسىلەنچۇ. بۇنىڭغا ئوخشاش ئىپادە بىلدۈرگەن، رېئاكسىيە بىلدۈرگەن ۋە خاماسنىڭ فەلەستىن خەلقىگە ھېسداشلىق بىلدۈرگەنلەرنى، مەسىلەن، كانادادا قايسى كۈنسى بولدى، ھېلىقى بىر ئۇنىۋېرسىتېتنىڭكى ئوقۇغۇچىلىرى بايانات بېرىپ، بۇ خاماسنىڭ، بۇ ئىسرائىلىيە، بۇ فەلەستىن خەلقىنىڭكى نېمىسىنى ھېسداشلىق قوللىغاندىن كېيىن، مەكتەپنىڭ، مەسىلەن، ئۇلارنى بىز تونۇمايمىز دەپ چېكىنىشتەك مۇنداق بىر نەرسىلەرنى كۆرۈۋاتىمىز. يىغىنچاقلىغاندا، بۇ يەردە نېمە شەكىللىنىۋاتىدۇ دېگەندە، بىر تەرەپتىن بولسا، بۇ يەردىكى مۇسۇلمانلار ۋە ھەقسۆيەر كىشىلەر، بۇلار غەربنىڭكى قىممەت قارىشى ۋە سىستېمىسىدىن پايدىلىنىپ، ئۆزلىرىنىڭ ھەققىنى ۋە ئادالەت تەرەپتە تۇرۇشنى دەۋاتسا، يەنە بىر تەرەپتىن ئىسرائىلىيەنىڭكى مەنپەئەتىنى قوغداش نېمىسىدىن ۋە ئۆزلىرىنىڭكى ئىسرائىلىيە بىلەن بولغان ھەمكارلىقىنى قوغداش ۋە بۇنى كۈچلەندۈرۈش ئۈچۈن ئىسرائىلىيە تەرەپنى تۇتۇۋاتقان سىياسىي كۈچلەر بولسا، بۇلار قاتتىق مۇسۇلمانلارغا قاتتىق قول بىر سىياسەتلەرنىڭ ئېچىلىش ئىمكانىيىتىنى، ئېچىلىشنىڭ بىر خەتىرىنى كۆرۈۋاتىمىز بۇ يەردىچۇ. يەنى بۇ يەردە شۇ سىياسىي پولىگامىيە بىراز كەسكىنلىشىشى مۇمكىن. مەسىلەن، ئىككى كۈن بۇرۇن نېمىدە كۆردۇق، فرانسىيەدە ئىككى دانە شىۋېد پۇقراسىنى ئېتىۋېتىپتۇ، مەسىلەن. ئۇنىڭ سەۋەبى شىۋېتسىيەدە قۇرئان كۆيدۈرگەنلىك نېمىسى دەپچۇ. بۇ ھېلىقى ھەل قىلىش چارىسىمۇ دەيدىغان بىر سوئال قويدى، ئايرىم بىر مەسىلە، ئۇنى تارتىشساق بولىدۇ كېيىن. بۇ يەردە بىر ھېلىقى دىنىي نېمە بىلەن سەۋەبىدىن بولسۇن ياكى بولمىسا سىياسىي سەۋەبتىن بولسۇن، بۇ يەردىكى ياشاۋاتقان مۇسۇلمانلارنىڭكى ئەركىن ھەرىكەت قىلىشىغا، بۇنىڭدىكى پائالىيەت قىلىشىغا بۇ ياۋروپا ئىتتىپاقىدا ۋە غەرب دۇنياسىدا بىراز قاتتىق قول سىياسەتلەرنىڭ چىقىش تەھدىتىنى، خەتىرىنى كۆرۈۋاتىمىز ئەمدى. خوش، خوش. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەمدى دوكتور ئەركىن ئەكرەمدىن ئاخىرقى سوئال بىلەن تۈگەتسەك، ھازىر 2 سائەتكە يېقىن بولۇپ قاپتۇ پروگراممىمىز ھەقىقەتەن. كۆرۈرمەنلىرىمىزمۇ ياخشى ئىنكاس يېزىپ تۇرۇۋاتىدۇ. ئەمدى بۇ پەلەستىن ئىسرائىلىيە نېمىسىنى ئەمدى ئۇرۇشىدىن بىز ئۇيغۇرلار، شەرقىي تۈركىستانلىقلار بۇ مەسىلەنگە ئەمدى ھازىر نورمالدا، نورمال بىز ھېلىقى ئىنسانىي كۆز بىلەن قارىساق ئەمدى ھازىر مۇشۇ غەززىدىكى كىچىككىنە بىر رايوندىكى بۇ ھاماسنىڭ ئادەملىرىگە نىسبەتەن بۈگۈن ئىسرائىلىيە دۆلىتىنىڭكى پۈتۈن كۈچى، ئىستىخبارات ھەممىسىنى قوشقان ۋاقتىدا، بۇلار ياقى تۇخۇم بولسا، ئەمدى ئاۋۇ يەنە بىرسى پىل ئەمدى. ئەڭ چوڭ تاغ دېسەك بولىدۇ ئەمدى. مۇشۇنداق بىر ۋەزىيەتتە نەتىجىنىڭ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ئەمدى ئەتىگۈن نەتىجىنى كۆرىمىز ئەمدى. مۇشۇنچىۋالا قان بەدىلىگە نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، ئەمدى بۇنىڭغا بىر خىل دۇنيا كۆرەپ تۇرۇۋاتىدۇ دېگەن ئۇرۇش بولۇۋاتىدىغۇ ئەمدى. ئەمدى بىزنىڭ مەسىلىلەرمۇ نۇرغۇن يىغىنلاردا سۆزلەپ تۇرۇۋاتىسىز، سۆزلىنىپ تۇرۇۋاتىدۇ. بۇ مەسىلىلەرمۇ خىتايدەك بىر تاجاۋۇزچىغا قارشى قانداق بىر شەكىلدە بولسا، مەيلى ئۇ ياكى مەيلى بۇ شەكىلدە، ھامان بىر كۈنى بۇنداق بىر ئىشنىڭ بولماي تۇرۇپ، بىز ئەركىنلىكىمىزگە، مۇستەقىللىقىمىزغا ئېرىشىشنىڭ مۇمكىن ئەمەسلىكىنى، تەس ئىكەنلىكىنى سۆزلەپ كېلىۋاتىسىلەر ئەمدى. بۇ يەردىن بىز قانداق دەرس چىقىرىمىز؟ قانداق دەرس چىقىرىلىشى كېرەك؟ مەسىلەن، قوراللىق، مەسىلەن، ئىشغالچىغا قارشى قوراللىق يېڭىلمەيدۇ دەپ قارالغان بىر كۈچنىمۇ ھالسىراتقان، ئۇنىمۇ چۆچۈتكەن بىر شەكىلدە بولغان بولسا، مەسىلەن، ئۇيغۇرلارنىڭمۇ مەيلى ئۇ شەكىلدە، مەيلى بۇ شەكىلدە بارغۇ ئەمدى ئۇنىڭكى ھېلىقى تاغدا ئادەملىرى. بۇنىڭغا بۇ نېمىدىن، ھازىرقى مۇشۇ ئەھۋالدىن قاراپ تۇرۇپ، ئۇيغۇرلارمۇ قانداق مۇئامىلە، بىر ئىش قىلىشى كېرەك دېگەن شەكىلدە قانداق قارايسىز بۇ مەسىلىلەرگە؟ بۇ ھەربىي كۈچ ياكى قوراللىق كۈچ سىياسەتنىڭكى بىر كۈچى دەپ كۆرىدۇ. ۋە سىياسەتتە بەزى مەسىلىلەرنى ھەل قىلىش ئۈچۈن ئەڭ ئاخىرىدا ئىشلىتىدىغان بىر كۈچ. چۈنكى توغرا ئىشلەتكەن تەقدىردە نەتىجە ئالغىلى بولىدۇ، توغرا ئىشلىتەلمىگەن ۋاقتىدا ئۆزىمۇ يوقاپ كېتىشى مۇمكىن. بۇنى بۇ كارل كلاۋزېۋىتس دېگەن بۇ ئىستراتېگىيە مۇتەخەسسىسىنىڭكى ئوتتۇرىغا قويغان پىكىر ياكى بىر نېمە. خوش. بىر پۈتۈن دۇنيادا قوبۇل قىلىنغان بىر سۆز ئەمدى. بۇنىڭدىن باشقا بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن بۇ ئەنگلىيەنىڭكى بىر ئاتاقلىق ئىستراتېگىيە مۇتەخەسسىسى بار، لېدېر ھارت. ئۇمۇ مۇشۇنداق ئوخشاش دېگەن، يەنى قوراللىق كۈچ سىياسەتكە بويسۇنۇش ۋە سىياسەت بۇ قوراللىق كۈچنى ئىشلىتىدۇ. شۇنىڭغا جەڭ قىلىشنىڭكى قارارىنى سىياسىيونلار بېرىدۇ، جەڭنى گېنېرال بېرىپ ھەل قىلىدۇ دەيدىغان گەپ بار. ھازىر سىياسىي ۋەزىيەت ئەگەردە پىشىپ يەتكەن ۋاقتىدا، بەزەن بۇ سىياسەت كۈچىنى تېخىمۇ نەتىجىلىك، تېخىمۇ ھېلىقى ئۈنۈم ئېلىش ئۈچۈن بۇنداق بىر قوراللىق كۈچكە ئېھتىياج تۇيۇلىدۇ. ئەمدى بۇ سىياسىي ۋەزىيەت قاچان پىشىپ يېتىدۇ، ئۇنى مەن دېيەلمەيمەن. ئەمما پىشىپ يەتكەن ۋاقتىدا مۇشۇ ۋەزىيەت سېنى ئەشەگە ئىتتىرىپ ئاپىرىدۇ. يەنى بىر قوراللىق كۈچكە ئىگە بولۇش. قوراللىق كۈچكە ئىگە بولۇش ئۈچۈن، مىسالغا، مەملىكەتنىڭ ئىچىدە ئىستىللار باشقا، چەت ئەلدە باشقا بولىدۇ. يەنى ئەڭ ئازىندا ئۈچ شەرتنى تولۇقلاش لازىم. بىرىنچىسى جەڭچى. ئۇرۇشىدىغان جەڭچى بارمۇ يوقمۇ؟ ئىككىنچىسى، دەم ئالىدىغان، نېمە، تەربىيە ئالىدىغان، ياشايدىغان بىر جاي بولۇش لازىم. خوش. يەنى بىر يەر بولمىسا بولمايدۇ ئەمدى. ئۈچىنچىسى لوجىستىك، يەنى ئارقا سەپ مەسىلىسى. يەنى يەيدىغان، ئىچىدىغان، دورا، دوختۇرخانا، ھەممە نېمىنى تەمىن قىلالايدىغان بىر ئارقا سەپ كۈچى بولۇش لازىم. بۇ ئۈچ شەرت تۇرۇشقان ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن بىر قوراللىق كۈچ تەشكىل قىلىنىدۇ ئەمدى. ئەمما بۇ ئەبەي دېگەندەك، بۇ شارائىتلار توشمىغان تەقدىردە بالدۇر قىلىۋالساڭ، بەلكى بۇ زىيان تارتىشىڭ مۇمكىن. خۇددى ھېلىقى زورلاپ ئۈزۈۋالغان قوغۇن تاتلىق چىقمىغاندەك. ۋەزىيەت پىشمىغۇچە بۇنى قىلىش كېرەك يوق. ئەمما ئىدىيەدە تەييارلىق قىلىش لازىم. ئەبەي مەن دېگەندەك، سىياسەتنى ئاخىرغىچە ئېلىپ بارىمەن دەيدىغان بولساڭ، يالغۇزلا سىياسىي، ئىقتىسادىي، باشقا مەدەنىيەت، كۈلتۈر، تارىخ، پەلسەپە، ئىدىيە ۋە قىممەت قاراشلار، بۇلار ھەممىسى كۈچ. بۇ كۈچتىن باشقا ھازىرقى دېگەن قوراللىق كۈچمۇ كېرەك بولۇپ قالىدۇ. ئەمما قاچان بولىدۇ، قاچان بولمايدۇ، ئۇنى مەن بىلەلمەيمەن ھازىرچە. مەن يەنە بىر دەۋاتقان ۋاقتىدا ئېسىمگە بىر نەرسە كەلدى. يەنە ئاشۇ ئەبەي دېگەندەك پېنتاگوننىڭكى ئەڭ ئاتاقلىق ئىستراتېگىيە مۇتەخەسسىسى، يەنى ئەندرۇ مارشال دېگەن ئادەم 2019دا ئۆلدى، 97 ياشتا. 2015تە پېنسىيەگە چىقتى. ئۇ ئاشۇ پېنتاگوننىڭكى ھېلىقى روھىدا ئەمدى ئۇ. ھەربىينىڭ سىياسىتىنىڭ، ئىستراتېگىيەنىڭ روھىدەك ئادەم. ئۆزىنى چاندۇرمىغاچقا جىق ئادەم بىلمەيدۇ ئۇنى. ئۇمۇ ئۆز ۋاقتىدا بۇ كورېيە ئۇرۇشىدىن كېيىن ئامېرىكا ئوخشاش ۋاقىتتا ئىككى مەيداندا جەڭ قىلالايمىزمۇ؟ مۇشۇنى بىر تەتقىق قىلىش لازىم دېگەن ۋاقتىدا بۇ 70-يىللاردىن ئېتىبارەن بۇ مارشال تەتقىق قىلىدۇ. 2000-يىلغا بارغاندا جورج بۇش ھۆكۈمىتىنىڭ ۋاقتىدا ئوخشاش ۋاقىتتا ئىككى مەيداندا كەڭ كۆلەم جەڭ قىلالمايدۇ ئامېرىكا. ئەمدى بۇنى خىتايمۇ بىلىدۇ، رۇسمۇ بىلىدۇ. شۇنىڭغا ئامېرىكىنى بولسا ئىككى مەيدانغا سۆرىسە، ئۇكرائىنا مىسال، فىلىستىن مىسال. ئاشۇنداق يەنە بىر يەردىن بىر جېدەل چىقسا، ئەشەلەرگە سۆرىسە، ئۇ ۋاقتىدا ئامېرىكا خىتايغا تاقابىل تۇرالمايدىغان ھال. ئامېرىكىدىن باشقا ئەنگلىيە، گېرمانىيە ياكى فرانسىيە، بۇ چوڭ دۆلەتلەر، ژاپون دېگەن چوڭ دۆلەتلەر خىتايغا تاقابىل تۇرالمايدۇ. شۇنىڭغا خىتاي ئەگەردە ئامېرىكىنى ھالقىغۇزۇپ، ئاشۇنداق قىلىمەن دېسە، نەچچىگە بۆلۈۋېتىش لازىم. ئەمدى بۇنداق ئەھۋال پەيدا بولۇپ قېلىشى مۇمكىن دېگەن بۇ مارشال يەنە بىر تەكلىپنى سۇنىدۇ. بۇ تەكلىپ بولسا خىتاينىڭ مىللەتچىلىكى، يەنى ئىرقىي مىللەتچىلىكى بولغانلىقىنى كۆرىدۇ. يەنى ئىرقىي مىللەتچىلىكى بېرىپ فاشىزمغا بارىدۇ. شۇنىڭغا خىتاينىڭكى بۇ ئەۋزەللىكى دەيلى، يەنى ناچار ئۆزەللىكىدىن پايدىلىنىپ، دۇنياغا خىتاينىڭ مۇشۇنداق ئىرقىي قىرغىن، نېمە، ئىرقىي مىللەتچىلىكى بولغاچقا، بۇ كۈچلەنسە، پۈتۈن دۇنياغا بالا بولىدۇ، گىتلېر ئوخشاش، دەپ تۇرۇپ، خىتاينى ھازىردىن باشلاپلا ھەل قىلىش لازىم دەپ تەكلىپنى سۇنىدۇ، ئەمما ئامېرىكا ھۆكۈمىتى بۇ تەكلىپكە بەك كۆڭۈل بۆلمەيدۇ. بۇ تەكلىپ ئەسلىدە مەخپىي ئىدى. ھۆكۈمەت قوبۇل قىلمىغاندىن كېيىن، بۇ مەخپىيەت قالمىغاندىن كېيىن، ھازىرقى مەن دېگەن دوكلاتنىمۇ تورلاردا ئېلان قىلدى ئەمدى. ھازىر توردا بارمۇ يوقمۇ بىلمەيمەن. يەنى ئامېرىكىدا نوچى ئادەملەر بار. دۇنيادا 7000دەك بۇ ئەقىل ئامبىرى بار. بۇنىڭكى ئاشۇ 3000ى ئامېرىكىدا. دۇنيانىڭ ئەڭ ئىلغار ئەلا ئۇنىۋېرسىتېتىنىڭ 500نىڭ 300ى ئامېرىكىدا. دېمەكچى بولغىنىم، يەنى ئامېرىكا ھۆكۈمىتىگە سىياسەتنى تەۋسىيە قىلىدىغان، بەلگىلەيدىغان، ئەقىل بېرىدىغان، پىكىر بېرىدىغان ئادەملەر خېلى بار دېمەكچى. ئەمما ھۆكۈمەت ئۇنى قىلالمىغاندىن كېيىن، يا قىلغۇسى بولمىغاندىن كېيىن، يا قابىلىيىتى يەتمىگەچكە، يا خىلمۇ خىل سەۋەبتىن قىلمىدى. خوش. قىلمىغاچقا، مانا ھازىرغىچە ئامېرىكا ئاشۇ بۇرۇنقى ئامېرىكا ئەمەس. بۇرۇنقى ئامېرىكا يەر شارىنىڭ ھەر يېرىگە تەسىر يەتكۈزەلەيدىغان بىر كۈچتى. ھازىر ئۇ كۈچ، ئۇ ئۇنداق كۈچلۈك ئەمەس ئەمدى. ئەمما پۈتۈن كۈچلەرنى مۇنداق نۆۋەتكە قويساڭ، ئەمدى ئامېرىكا بىرىنچى بولىدۇ، توغرا. ئەمما ئەۋۋەلقى يەر شارىنى تەسىر قىلالايدىغان كۈچ قالمىدى. ئامېرىكىدا نوچى بىر ژۇرنال بار. ئۆز ۋاقتىدا پۈتۈن دۆلەتنىڭكى رەئىسلىرى ھەممىسى ئوقۇتتى ئۇنى. يەنى فورېن ئەفېيرس دېگەن بىر ژۇرنال. نىجات ئەپەندىم ياخشى بىلىدۇ. بۇ ژۇرنالنى ھەممە ئادەملەر ئوقۇتتى دېدىم يا. ھازىر ئەمدى ئۇنچىلىك جىق ئادەم ئوقۇمايدۇ. ئەمما يېقىنقى مۇشۇ فىلىستىنغا قارشى جەڭ ئېلىپ بارغاندىن بېرى، ئۇ ژۇرنالدا، ئۇنىڭ تور بېتىندە بىر نەچچە ماقالە چىقتى. يەنى ئامېرىكىنىڭ ھازىرقى ھۆكۈمىتىنىڭ فىلىستىن ۋە نېمە، ئىسرائىلغا ئېلىپ بارغان بۇ سىياسىتىنىڭ قانداق خاتا بولغانلىقىنى ۋە ئاقىۋىتى ياخشى بولمايدىغانلىقىنى، ئامېرىكا ھازىرقى سىياسىتىنى ئۆزگەرتىشكە مەجبۇر دەۋاتقانلىقىنى دەۋاتىدۇ. ھازىرقى ئامېرىكىدىكى ئەڭ ئاتاقلىق ئىستراتېگىيە مۇتەخەسسىسى بار. رىچارد ھاس. رىچارد ھاس دەيدىغان بىر ئادەم. ئۇنىڭكىمۇ ماقالىسى بار. ئاشۇ ماقالىنى ئوقۇغاندىن كېيىن ئەمدى ئامېرىكىدا يالغۇزلا پەلەستىن نېمىنى، ئىسرائىلنى قوللايدىغان ئەمەس. يەنى ئامېرىكىنىڭ مەنپەئەتىنى ئاساس ئېلىپ تۇرغان تەقدىردە پەلەستىنگە بۇنداق بىر سىياسەتنى ئېلىپ بېرىش توغرا بولمىغانلىقىنى دەپ. يەنە بىر بۇ خەلقئارا مۇناسىۋەتلەردە ئاتاقلىق بىرسى بارتى. مېرشايمېر دېگەن بىر ئادەم. بۇ ھېلىقى ھۇجۇم، رېئالىزمنىڭ ھۇجۇم نەزەرىيەسىنى ئىجاد قىلغان بىر ئادەم. ئۇيغۇرچىنى قانداق تەرجىمە قىلىدۇ، نىجات بىلىر. بۇ ئادەممۇ مۇشۇ ئىسرائىللارنىڭ قىلغان توغرا بولمىغانلىقىنى تەنقىد قىلىپ قويغاچقا، مۇشۇ ئىسرائىلنى قوللايدىغان ئادەملەرنىڭ ھۇجۇمىغا ئۇچراپ قالغان بىر ئادەم. شۇنىڭغا ئىشتىنمۇ قۇرۇق قالغان، باشقا ئىش تاپتىغۇ. يەنە مۇنداق ئامېرىكىلىقلارمۇ بار دېمەكچىغۇ ئەمدى. بۇنداق ئامېرىكىلىقلاردىنمۇ پايدىلىنىش لازىم ۋە ئامېرىكىنىڭ خىتايغا قارىتىلغان ئاساسىي سىياسىتىنى بىز قوللاپ بېرىش ۋە ئۇنىڭدىن پايدىلىنىش لازىم. يەنى پەلەستىن بۇ مەسىلىدىن چىقىرىلغان نۇرغۇن دەرسلەر بار. يەنى ئىشغالچىغا قارشى قانداق تاقابىل تۇرۇش. يەنى قانداق دېگەن ۋاقىتتا خىلمۇ خىل يوللار بار. ھازىر پەلەستىنلىقلارنىڭكى تاللىغىنىدەك. ئەمما يالغۇز بېشىڭغا كۈچۈڭ يەتمىگەندىن كېيىن، خىلمۇ خىل كۈچلەردىن پايدىلىنىش لازىم. خىلمۇ خىل كۈچ دېگەن، يەنى ئامېرىكىدەك، ئەنگلىيەدەك، ئىسلام دۇنياسىدەك، ھەتتا دۈشمەندەك كۈچلەردىنمۇ پايدىلىنالىساڭ بولىدۇ-دە. يەنى بىز كۈچنى خىلمۇ خىل تەرەپتىن ئېلىشقا توغرا كېلىدۇ. چۈنكى پەلەستىن مەسىلىسىندە ئەرەب دۆلەتلەرنىڭكىمۇ تولۇق قوللىمىغانلىقىنى كۆردۇق. مۇسۇلمان دۇنياسىنىڭمۇ تولۇق قوللىغانلىقىنىمۇ كۆرمىدۇق. شۇنىڭغا بۇ تولۇق بۇ كۈچنى قازىنىش ئۈچۈن يالغۇزلا بىر مۇسۇلمان دۇنياسى، ئىسلام دۇنياسى ۋە باشقا بىر دۇنيا ئەمەس، پۈتۈن ئىنسانلىققا قارىتىلغان بىر سىياسەتنى ئېلىپ بېرىش لازىم. بۇنى قىلالىش ئۈچۈن ئۇيغۇر مەسىلىسىنى ئىنسانىيەتنىڭ مەسىلىسىگە ئايلاندۇرالىش لازىم. بولمىسا، ئەبەقى دېگەندەك خىلمۇ خىل كۈچلەردىن، خىلمۇ خىل كۆز قاراشتا، خىلمۇ خىل مەيداندا، پوزىتسىيەدە بولغان ئادەملەردىن پايدىلىنالمايمىز. خوش، خوش. شۇنىڭغا ئىشىمىز قىيىن ئەمدى. پەلەستىنلىقلار ھەر جەھەتتىن بىزدىن كۈچلۈك. بۇنى كۆردۇق ئۇلار. ھەمدە پەلەستىن مەسىلىسى ئۇيغۇر مەسىلىسىدىنمۇ مۇھىم بولغانلىقىنى، ناھايىتى مۇھىم بولغانلىقىنى، كۈن تەرتىپكە قانداق يەرلەشكەنلىكىنى، قانچىلىك خەلقنى قوزغاندۇرۇۋەتكەنلىكىنى كۆردۇق. ئەمما ئۇيغۇر مەسىلىسىدە بۇنداق بولمىدى. شۇنىڭغا بىز تېخىمۇ تىرىشىش لازىم دەپ ئويلايمەن. خوش، خوش، خوش. ھەقىقەتەن تېخى مۇشۇ ھەپتىنىڭ بېشىدىغۇ دەيمەن، مۇشۇ ئامېرىكىدا ئىككى پارتىيەدىن تەشكىللەنگەن بىر ئىستراتېگىيە نېمىسىنىڭكى، شۇ ھۆكۈمەتكە ئامېرىكا بىرلا ۋاقىتتا ئىككى يەردە ئۇرۇش قىلىشقا تەييارلىق قىلىش كېرەك دېگەن بىر دوكلاتنى سۇنغانتۇق بىز خەۋىرىمىزدە. يۇقىرىدا دېگەن سۆز. قىلالمايدۇ دېگەن قارارنى بېرىپ بولغان يەنى. ھە. شۇنىڭ ئۈچۈن بولسا كېرەك، ما قېتىم سۇنغان. ئەپەندىم دېگەن، شۇ ئەندرو مارشال ئوتتۇرىغا قويدى. ئەندرو مارشال 95 ياشتا پېنسىيەگە چىقتى، ئەمما يېرىگە ھازىرغىچە بىر ئادەم تاپالمىدى. 180 مىڭ دوللارلىق مائاش بەرسىمۇ ئادەم چىقمايدۇ يىلدا. شۇنىڭغا بۇ پېنتاگون بۇ قارارنى بېرىپ بولدى. ئەگەردە بىرلىرى قوپۇپ، يەنە ئىككى يەردە جەڭ قىلالىش لازىم دەيدىغان بولسا، بۇرۇنقى كۈچلۈك ئامېرىكا قىلالمىغان يەردە، يەنى جورج بۇشنىڭ ۋاقىتلىرىدا، ھازىر ئەمدى قىلىش بىراز قىيىن. خوش، خوش. خوش، نىجات ئەپەندىم، سىزدىن ئاخىرقى سۆزىڭىزنى ئالساق شۇنىڭ بىلەن. سۆز بولسا. نېمە، باشقا نېمە يوق قاتىدىغان. كەتتى. ھە. بولدى، ئۇنداق بولسا 2 سائەت 4 مىنۇت داۋام قىپتۇق. ئۇ ئاجايىپ ئۇزۇن پروگرامما بولدى. كۆپتىن كۆپ رەھمەت ھەر ئىككىلىڭلارغا. كەچ بولغاندا جاپا تارتىپ پروگراممىمىزغا قاتنىشىپ بەردىڭلار. ئاللا رازى بولسۇن. رەھمەت سىلەرگە. شۇنداق قىلىپ، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ئەلۋەتتە، سوراشقا تېگىشلىك سوئاللارنىڭ ئاساسىي جەھەتتە ھەممىنى سورىدىم دەپ ئويلايمەن، ئىنشائاللا. قالغان مەسىلىلەرنى بىز ئىلگىرىمۇ قىلدۇق باشقا شەكىلدە. ۋە ئەتىمۇ يەنە بىر مۇھىم پروگراممىمىز بار، ئۇنىڭ ئېلانىنى بەردۇق. ئەتە تۈركىيە ۋاقتى سائەت 5تە. ئۇ پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى ئۈمىد قىلىمىز. ۋە بۇ پروگراممىنى كۆپلىگەن ھازىر نەق مەيداندىن كۆرمىگەن قېرىنداشلارنىڭكى كۆرۈش ئۈچۈن كۆپرەك ھەمبەھىرلەپ قويۇشنى ئۇنتۇمىغايسىلەر. ئاللا ئۆمۈر بەرسە، ئەتىكى پروگراممىمىزدا كۆرۈشكۈچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.